أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب نفقة المرأة إذا غاب عنها زوجها ونفقة الولد. بۇ ئايال كىشىنىڭكى نەپەقىسىنىڭكى بابىدۇر. قاچانكى شۇ ئايال كىشىدىن ئۇنىڭكى ئېرى غايىب بولسا. يەنى ئايال كىشىنىڭكى ئېرى غايىب بولغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، مەن ئايال كىشىگە مېنىڭ نەپىقىنى قانداق قىلىمىز، ئۇنى بېرىمىزمۇ، بەرمەيمىزمۇ؟ مەن شۇ ۋاقىت ئۆزىدە بۇ نەپىقىنى قانداق قىلىدۇ؟ يەنى شۇ ۋاقىت ئۆزىدىمۇ ئەر كىشىنىڭكى گەدىنىگە بېرىش مانا ۋاجىپ بولامدۇ؟ بۇ ئايال كىشى ئۆزىدىكى بارلىق چىقىملىرىنىڭ ھەممىنى ئەر كىشىنىڭكى ماللىرىدىن مانا ئالامدۇ، قانداق قىلىدۇ؟ بۇ بىر. ئىككىنچىدىن، بالىنىڭكى نەپىقىسى كىمگە؟ ئايال كىشىنىڭ ئۈستىگىمۇ ياكى ئەر كىشىنىڭ ئۈستىگىمۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. مانا ئىبن شىھاب رەھمەتۇللا ئەلەيھىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ ئادەم، خەۋەر بەردى ماڭا ئۇرۋە. شۇنداق دەپكى، جەزمەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا دېدى. كەلدى ھىند بىنتى ئۇتبە. يەنى ئۇتبە دېگەن مۇشۇ ئادەمنىڭكى قىزى بولغان ھىند. يەنى ئەبۇ سۇپياننىڭكى ئايالى بولغان مۇشۇ ئايال كىشى كەلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدى. ئەمدى بۇ ھىند دېگەن ئەبۇ سۇپياننىڭكى ئايالى بولۇپ، بۇ ھېلىقى ئۇتبە دېگەن، بۇمۇ ناھايىتى مەشھۇر مەككىنىڭ ئۆزىدە، شۇ ئادەم شۇكەن. بۇنىڭكى، بۇ ئايال ئەبۇ سۇپيان ئىمان ئېيتقان ۋاقتىدا، مەككىنى فەتھى قىلغان ۋاقتىدا، شۇ ۋاقتىدا ئېرى بىلەن بىرلىكتە بۇ ئىمان ئېيتىپتىكەن. يەنى ئەبۇ سۇپيان باشتا ئىمان ئېيتقاندىن كېيىن، بۇ ئىمان ئېيتقانلىقىنى ئۇقۇپ، ئاندىن كېيىن، مەن ئىمان ئېيتىمەن دەپ، ئىمان ئېيتىپتىكەن، شۇ چاغ مۇسۇلمان بولغانكەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككىسىنىڭكى نىكاھىنى ھېچقانداق قىلماي، شۇ پېتىمدە ئىجرا قىلىشقا ئاشۇنداق، يەنى ئەر-ئايال بولۇشقا ئاشۇنداق بۇيرۇپتىكەن. شۇ ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا دېدى، يا رەسۇلۇللا، جەزمەن ئەبا سۇپيان، يەنى ئەبۇ سۇپيان، رەجۇلۇن مىسسىكۇن. ئۇ بىر كىشىدۇركى، ئۇ بەك تۇتقۇچى. ئەمسەكە يۇمسىكۇ، ئىمساك دەيدۇ، ئەنە، بىر نەرسە تۇتقان بولسا، ئۇنى ئىمساك دەيدۇ. يەنى مالنى بەك چىڭ تۇتىدىغان ئادەم بۇ، يەنى پىششىق. بەك پىششىق ئادەم. ئانداق بولغاندىكىن ماڭا ھەرەج بارمۇ؟ يەنى ماڭا گۇناھ بولامدۇ؟ شۇكى مەن يېگەيمەن. شۇكى مەن يېگۈزگەيمەن. ئانداق بىر نەرسىدىكى شۇ ئەبۇ سۇپياندىن ئىدى. يەنى ئەبۇ سۇپياننىڭكى مال-مۈلكىنىڭكى ئۆزىدىن بىزنىڭكى بالا-ۋاقىلىرىمىزغا مەن ئۇنىڭكى مال-ۋاقىلىرىدىن ئېلىپ، مەن مۇشۇنداق يېگۈزسەم، ماڭا گۇناھ بولامدۇ، بولمامدۇ؟ دەيدۇ ئەمدى. ئەمدى باشقا رىۋايەتتە، يەنى ئەبۇ سۇپياننىڭكى ھېچقانداق بىر مەلۇماتى يوق، ئىلمىسى يوق ھالەتتە، مېنىڭكى بالا-ۋاقىلىرىمغا ۋە ماڭا بالا-ۋاقىلىرىمغا ئېلىپ، ئاشۇنداق خەجلەپ، ئاشۇنداق قىلساق گۇناھ بولامدۇ، بولمامدۇ؟ دەپ، مانا، ھىند مۇشۇنداق شۇ سورىدى. سورىغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، لا، ئىللا بىل مەرۇپ. يوق. سىزگە ئۇنداق قىلسىڭىز، سىزگە نېمە يوق؟ گۇناھ يوق. ئېلىۋېرىڭ. مەيلى ئەبۇ سۇپيان پىششىق بولغاندىكىن، ئەسلى ئەر بىلەن ئايالنىڭكى نەپىقىسىنىڭكى ئۆزى، بۇ ئەرنىڭكى گەدىنىگە نېمە؟ ۋاجىپ. ۋاجىپ بولغاندىكىن ھەر ئىككىلىسىنىڭ نەپىقىنىڭكى ئۆزىنى مەرۇپ بىر شەكىلدە. يەنى نورمالدا شۇ خىل، شۇ جەمئىيەتتە شۇ ئادەمنىڭكى تۇرمۇش ئەھۋالىغا قاراپ، مانا قانچىلىك مانا ئەر ئايالغا نەپىقە قىلىش، مانا تۇرمۇش بىر نەرسە كېرەكنى بېرىشنىڭ ئۆزىنى ۋاجىپ بولاتتى. سىز شۇنچىلىك ئالىسىز، ھەددىدىن زىيادە ئېلىپ، بۇزۇپ، ئۇنداقچۇ قىلماڭ. مانا شۇ مەككە رايونىنىڭ ئۆزىدە شۇ ۋاقىت قانچىلىك بىر ئايالغا بىر ئاينىڭ ئىچىدە يا بىر يىلنىڭ ئىچىدە يا بىر قانچە كۈننىڭ ئىچىدە قانداق، قانداق نەپىقە، نېمە، ۋاجىپ. مانا ئىشلىتىدۇ. بۇ مەرۇپ. مەرۇپ بولغاندىن كېيىن سىز شۇنچىلىك ئالسىڭىز، ئەبۇ سۇپيان بىلمىسىمۇ، بۇ نېمە بولىدۇ، سىزگە گۇناھچۇ بولمايدۇ. سىز ئېلىپچۇ خەجلە، دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى دېگەندىن كېيىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئەمدى بۇ يەردە ئەبۇ سۇپياننىڭكى ئۆزى شۇ مەككىدە بارمۇ، يوقمۇ، بۇ قەيەردە دېگەن گەپ. بۇنىڭ ئوتتۇرىدا ئىختىلاپ بار. يەنى بۇ گەپنىڭكى ئۆزى بەلكىم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدىكى ۋاقىتنىڭ ئۆزىدە، مەككىنى پەتھى قىلغان ۋاقىت ئۆزىدە، شۇ ۋاقىت ئۆزىدە دېگەن بولۇشى مۇمكىن. ياكى ئۇنىڭدىن كېيىن ھەج قىلغان ۋاقىت ئۆزىدە دېيىشى مۇمكىن. مانا بۇ ئېتىبار بىلەن بۇ مۇتلەق، يەنى ئەبۇ بەكرى نېمە، ئەبۇ سۇپيان ئۇ يەردە بارمۇ، يوقمۇ؟ ئىمام بۇخارىي، بۇ يەردە مېنىڭ ئېرىم بەك پىششىق دېگەندىكى، بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەبۇ سۇپيان قىچقىرىپ ئەكىرىپ، ياق، نېمىشقا ئۇنداق قىلىسەن، بەرسەڭ بولمامدۇ دېمىدى. مانا مۇشۇنى قارىغان ۋاقتىدا ئەبۇ سۇپيان بۇ گەپنى ھىندى سورىغان ۋاقتىدا يوق بولۇشى مۇمكىن. يوق بولغاندىن كېيىن، ئۇ چاغدا بار بولسىغۇ قىچىرتىپ ئەكىرىپ بىر نەرسە قىلىدىغان گەپ. يوق بولغان ۋاقتى ئۆزىدىمۇ، مانا ئەر كىشى ئۆزى بەرمەي، ئاشۇنداق بىر نەرسە بېرىپ، مۇنداق بىر تۇرمۇش ئىشلىتىڭ دەپ بىر نەرسە بەرمەي، ئاشۇنداق كېتىپ قالغان بولسىمۇ، شۇ ۋاقتى ئۆزىدە ئايال كىشى ئۆزىنىڭكى شۇ ئېرىنىڭكى مال-مۈلۈكنىڭكى ئۆزى بۇ يەردە ئىكەنلىكىنى ئۇقىدىكەن. ئاي، ئۇققان بولسا، ئۇ چاغدا ئۆزىدە ئېرىنىڭ مەلۇماتى بولسۇن ياكى بولمىسۇن، ئۇنى ئىشلەتسە نېمە دۇرۇس، دەيدۇ ئىمام بۇخارىي. شۇنىڭدەك، بۇ يەردە ئەمدى ھىندىنىڭ ئۆزى، مېنىڭكى بىزنىڭ بالىۋاقىلىرىمىز دېدى. ئايال. ئۇنداق بولغاندا بالىۋاقىلىرىمىز دېگەن گەپ، مانا بۇ ئادەمنىڭكى بالىلىرىچۇ بولىدۇ. مەيلى قىز بولسۇن، مەيلى ئوغۇل بولسۇن. بۇنىڭكى نەپىقىسى، ۋاي، شۇ ئەبۇ سۇپيان بولمىغاندىكىن سىز بېرىڭ، سىزنىڭ گەدىنىڭىزگە ۋاجىپچۇ دېمىدى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىس ئارقىلىق بۇ كىچىك بالىلارنىڭكى، يەنى ئەر كىشىنىڭكى، يەنى بالىلارنىڭ ئۆزى ئىككىسى تۇغۇلغان بالىلارنىڭكى ئۆزىنىڭكى نەپىقىسى ئەرنىڭ گەدىنىگە ۋاجىپكەن. ئەر بەرمىسىچۇ بولمايدۇ. چۈنكى بۇنى ئىسلام دىنىمىز مەيلى ئايال بولامدۇ، مەيلى بالا بولامدۇ، بۇنىڭكى نەپىقىسىنى، يەنى بۇ بالىنى بېقىشنىڭكى ئۆزىنى ئەرنىڭ گەدىنىگە ۋاجىپچۇ قىلدى. نېمىشقا؟ چۈنكى ئىسلام دىنىمىز بىر ئائىلىدىكى ئىشنىڭكى ئۆزىنى ئىككى خىلغا ئايرىدى. بىرسى، ئايال، ئەر كىشىنىڭ ئۆزى ئۆينىڭكى سىرتىدىكى ئىشلارنىچۇ قىلىدۇ. تېرىقچىلىق، دېھقانچىلىق، تېرىقچىلىق، چارۋىچىلىق، تىجارەت، ئىشلەش، پۇل تېپىش ۋە ھاكازا ئىشنىڭكى ھەممىسىنى ئەر كىشىنىڭكى گەدىنىگە ۋاجىپ بولۇپ، شۇنداق قىلىش ئارقىلىق ئۆيگە مانا نېمە ئەكېلىدىغان گەپ، خەجلەيدىغان مانا مال-مۈلۈك، پۇل-مالچۇ ئەكېلىدىغان گەپ. ئەكەلگەندىن كېيىن بۇنىڭكى ئىچكى تەرىپىدىكى ئىشلارنىڭكى ئۆزىنى كىم قىلىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇنى ئاياللار قىلىدۇ. يەنى ئۆينى تۇتۇش، ئۆينى قانداق باشقۇرۇش، ئۆينىڭ ئىچىدىكى ئىچكى ئەھۋاللار، يېمەك ئېتىش، ئۆينى سۈپۈرۈش دېگەنلىدەك تەرتىپاتلارنىڭ ئىشىنى بۇنى كىم قىلغان گەپ؟ ئاياللار قىلغان گەپ. ئاياللار قىلغاندىن كېيىن بۇ ئاياللارنىڭكى قىلىشىچۇ كېرەك. كېرەك بولغاندا ئىككىسى ئايرىغاندىن كېيىن، مانا بۇ سەۋەبتىن ئايال ئەمدى شۇ ئېرىمنىڭكى ئۆيىنىڭكى ئىچىدىكى ئىشلارنى مەن قىلىمەن دەپ ئۆزىنى ئاشۇ يەردە توختاتقاندىن كېيىن، بولمىسا ئۇ يەرگە كەلمەي، ئايال كىشىنىڭكى ئۆزى سىرتتا تۇرۇپ يا ئىشلەپ، يا ئەر كىشىدەك ئاشتاق يا تىجارەت ئىش قىلىپ قىلسا قىلالايدۇ. ئۇ ئىشنى قىلىپ قويۇپ بۇ يەرگە كەلگەندىن كېيىن، يەنى دېمەك ئاياللارنىڭكى پۈتۈن راسخوتلىرىنىڭكى ھەممىسى، يېمەك ئىچمەك تارتىپ ھەممىسى كىمنىڭ گەدىنىگە ۋاجىپ بولىدۇ؟ ئەرنىڭ گەدىنىگە ۋاجىپ بولىدۇ. ئەمدى بالىنىڭكى ئۇنداق بولۇشى، چۈنكى بالا ئەرنىڭكى. چۈنكى ئۇرۇق ئەردىن كەلگەن بولغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن بۇ بالىنىڭكى نەپىقىسىنىڭكى ئۆزى، يەنى پۈتۈن چىقىمنىڭكى ھەممىسىنىڭكى ئۆزىنى، يەنى بېقىش ئەرنىڭكى گەدىنىگىچۇ ۋاجىپ. چۈنكى ئايال باقسۇن دېسە، ئايالنىڭكى ئۆزىنىڭكى سىرتقا چىقىپ ئۇنى قىلغان مۇستەقىل بىر نېمىسى يوق. ئۇ پۇل بىر نەرسىچۇ يوق، مېھرىدىن باشقا. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن كىچىك بالىلىرىنىڭ يا بالىلىرىنىڭكى ئۆزىنىڭكى نەپىقىسىنىڭكى ئۆزىنى مانا كىمنىڭكى گەدىنىگە ۋاجىپ؟ ئەرنىڭ گەدىنىگە ۋاجىپچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى بالىنىڭكى نەپىقىسىنىڭ ئۆزى، مەيلى ئەر بولسۇن، مەيلى قىز بولسۇن، يەنى ئوغۇل بولسۇن، بۇنىڭ نەپىقىسى ۋاجىپ. مانا ئالدىنقى دەرسىمىزدە دەپ ئۆتۈلگەندەك، ئوغۇل بالىنىڭكى بالاغەتكە يەتكەن ۋاقىتقىچىلىك. دىنىمىز شۇ. يەنى بالاغەت يەتكەن دېگەن گەپ، ئۆزى بىر ئەركەك ھالەتكە يېتىپ، ئۆزىنىڭ ئىشىنى ئۆزى قىلالايدىغان، ئېلىم سېتىم قىلالايدىغان، مانا زەرەر پايدىنى بىلالايدىغان، مۇشۇ ۋاقىتقىچىلىك ئۇ بالىنىڭكى نەپەقىسى ئەرنىڭكى گەدىنىگە بېرىش ۋاجىپ. ئەمدى بالاغەت يەتكەندىن كېيىن ياكى بولمايدۇ، ئۇ بالىنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئاتىسىنىڭ ئۆيىدىكى ئىشىنى، ئوقۇش ۋە ھاكازا ئىشىنى تۈگىتىپ، ئۇنىڭدىن كېيىنكى ئىشلارنى ئۆزى ئۆزى قىلغۇدەك دەرىجىدە پۇل تاپقۇدەك بولغان ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغدا بۇ بالىنىڭكى نەپىقىسىنىڭكى ئۆزى مانا ئەرنىڭ گەدىنىگە ۋاجىپچۇ ئەمەس. ۋاجىپچۇ ئەمەس. ئەگەر مېنىڭ بالام بولغاندىكىن، مەن مۇشۇنداق قىلىمەن، يا ئۆيلەپ قويغان قەدەر، يا باشقىچە قالغان قەدەر دېسە، ئۇ تېخىمۇ نېمە بولغان بولىدۇ؟ ساۋاب بولىدۇ، ئەجىرچۇ بولىدۇ. ئەمدى قىز بالىنىڭكى نەپىقىسىنىڭ ئۆزى توي قىلغان قەدەر. توي قىلغان قەدەر، قىز بالىنى سىرتقا چىقارغان قەدەر، بۇ قىز بالىنىڭكى پۈتۈن نەپەقىسىنىڭكى، پۈتۈن راسخوت چىقىملىرىنىڭكى ھەممىسىنى ئەرنىڭ گەدىنىگە، ئاتىسىنىڭ گەدىنىگە قىلىش ۋاجىپ بولىدۇ. بۇ ۋاجىپ بولىدۇ. ئەگەر بىر قاتار توي قىلىپ دەيدۇ. توي قىلغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئاجرىشىپ كېتىپتۇ. ئۇ چاغدا يەنە ئەرنىڭ گەدىنىگە نېمە ئەمەس ئۇ؟ ئاتىسىنىڭ گەدىنىگە ۋاجىپچۇ ئەمەس. ئەگەر قىلىمەن دېسە، تېخىمۇ نېمە بولىدۇ؟ ياخشىچۇ بولىدۇ، دەپ مۇنداق دەيدۇ. ئەمما بۇ بالىلىرىنىڭ ئۆزى، مەيلى ئوغۇل بولسۇن، مەيلى قىز بولسۇن، بۇ بالىنىڭ ئۆزى ئېھتىياج بولۇپ قاپتۇ. يەنى ئاغرىپ قاپتۇ، يا پالەچ، ياكى كېسەل. بۇنداق بولغان بولسا، ئۇلارنىڭكى يا بالا-ۋاقىلىرى يوق، توي قىلماپتۇ، ياكى ئېرى يوق، يا بالا-ۋاقىلىرى يوق. ئۇنداق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە ئەرنىڭكى، ئەر كىشىنىڭكى گەدىنىگە ۋاجىپكى، ئۇلارنىڭكى بېقىشى كېرەك. ئۇلارنىڭ قىلىشى، بېقىشى كېرەك. يەنە ھەممامدىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ھەممام. ئاڭلىدىم مەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، مەن بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ، دېدى پەيغەمبەر. قاچانكى ئىنپاق قىلسا، يەنى سەرپ قىلسا بىر ئايال، يەنى ئايال كىشى ئۆزىنىڭكى ئېرىنىڭكى كەسپىدىن، يەنى ئۆزىنىڭكى ئېرى سىرتتا تۇرۇپ تاپقان دېھقان يا چارۋىچى ياكى باقمىچى دېگەندەك، مانا مۇشۇنداق بىر كىشىگە يا تىجارەتچى، يا بىر ئىش ئادىمى ئىكەن. شۇنداق قىلىش ئارقىلىق بۇ كەسىپتە تاپقان پۇلنىڭكى ئۆزىنى بۇ ئادەمنىڭ ئۆزى، بۇ ئايالنىڭ ئۆزى نېمە قىپتۇ؟ ئىنپاق قىپتۇ. عن غير أمره. مانا بۇ ئەرنىڭكى بۇيرۇغىسىز. بۇ ئەرنىڭكى ھېچقانداق بېرىڭ يا بېرىڭ دېمەپتۇ. دېمەستىنلا بۇ ئايال قانداق قىپتۇ؟ ئۆزىنىڭكى تاپقان ئېرىنىڭكى پۇلىنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭ قىلسىغۇ، ئۆزىچۇ مۇستەقىل قىلالايدۇ. ئەمدى مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا بۇ ئەرگە قانداقكى ئايالغا ساۋاب بولغاندەك، بۇ ئەرگە باردۇر شۇ قىلغان نەپىقىنىڭكى، قىلىنغان نەپىقىنىڭكى ساۋابىنىڭكى يېرىمى ئۇ ئەرگىچۇ بولىدۇ. مەسىلەن، ئۇنىڭكى ئىچىدە، مەسىلەن، 1 سوم پۇلنىڭكى ئۆزىنى سەدىقە قىپتۇ. بۇنىڭغا قارىتا ئاللا تائالا بىرنى 10، 10نى 100، مانا مۇشۇنداق بېرىمەن، 770 مىڭغىچە دەپتۇ. مەسىلەن، ئۇنى 70 سوم نېمە قىلدى؟ مانا ئەجىر نېمىسى، بۇ ئىنپاق قىلدى، خەجلىدى دەپ ئۇنداق ساۋاب بەرگەن بولسا، بۇنىڭكى 35ى ئەرگە، 35 بولغان بولسا ئايال كىشىگىچۇ بولىدۇ. مانا مۇشۇنداقچۇ بولىدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن، بۇ يەردە ئەرنىڭكى ئۆزىنىڭكى بۇيرۇغىسىز مۇشۇنداق كەسىپ قىلسا، ئۇ چاغىمىزدا ئىنپاق قىلسا، يەنى كەسىپ قىلغان مالىدىن ئۇ ئايالغا ھەم ئەرگىمۇ ساۋاب بولغاندەك، قانداقكى شۇ ئېرى بولماي تۇرۇپ، ھەم بۇيرۇق قىلمايدۇ ئەمدى. ئېرى بەك پىششىق، ئاشۇنداق بەرمەيدۇ، يا بىر يەرگە كېتىپ قالدى، يا يوقاپ كەتتى. شۇ ۋاقىت ئۆزىدە شۇ مالنىڭكى ئۆزىنى ھېچقانداق ۋاقىت ئۆزى بۇزماستىن، مانا ئۇ ئادەمنىڭكى، ئۇ ئايالنىڭ ئۆزى ئۇ مالنى ئېلىپ ئىشلەتسە نېمە بولىدىكەن؟ قانداقكى مانا شۇ ئادەمگە ئۆزىنىڭكى ئايالى ۋە بالا-ۋاقىلىرىنى باقسا، بۇنىڭغا قارىتا نىيەت قىلىپ، ئاللا مۇشۇنداق قىپتۇ دەپ، ئۇنىڭ ساۋاب بولغاندەك، مانا بۇ ئايالغا نېمە بولىدۇ؟ ساۋاب بولىدۇ. ساۋاب بولغاندىن كېيىن بۇ ساۋابنىڭكى يېرىمى ئەرگە ۋە يېرىمىچۇ شۇ ئايالغىچۇ بولىدۇ. يەنى بۇنى دېمەكچى، بۇ قىياس قىلىپ. مۇشۇنداقچۇ دېمەكچى. ئۇنداق بولغاندىن كېيىن ئايالنىڭكى ئۆزى ئېرى يوقاپ كەتكەن ۋاقتىدا، ئېرى ياكى پىششىقكەن، يا يوقاپ كېتىپتۇ، بىر يەرگە كېتىپتۇ. ئۇ چاغىمىزدا ئېرىنىڭكى مەلۇماتسىز ياكى ئۇ نېمە قىلمايدىكەن، خەۋەر ئالغىلى بولمايدىكەن، يا ئالاقە قىلغىلى بولمايدىكەن، ياكى دېسە ئۇنىمايدىكەن، يا پىششىقكەن. پىششىق بولغان بولسا، ئۇ چاغىمىزدا ئۆزى شۇ ۋاقىتتا، شۇ ئېرى كەلگۈچىلىك ياكى شۇ قېتىمقى ئىشلارنىڭ ئۆزىدە ئۇ ئۆزى ياكى بالا-ۋاقىلىق ئىشلەتمىسە قەتئىي بولمايدىكەن. شۇ چاغدا ئېلىپ، شۇ بۇزمىغان ياكى ئېرىم ئۇقمايدۇ ئەمدى، بۇنى جۇقراق ئۆرۈپ پۇل توپلايمەن دېگەن بۇنداق يامان مەقسەتتە ئەمەس. مانا ئاشۇنداق خەجلىگەن بولسا، ئۇ چاغدا ئىسلام دىنىمىز نېمە بولىدۇ؟ رۇخسەتچۇ بولىدۇ. رۇخسەتچۇ بولىدۇ. بولمىسا، ئېرىنىڭكى مەلۇماتىسىز، ئېرىنىڭكى رۇخسىتىسىز بىر ئايالنىڭ ئۆزى ھېچقانداق بىر نەرسە كېرەكنى چەكلەشكىچۇ بولمايدۇ. ھەر نەرسە بولغان بولسا، ئۆزىنىڭكى شۇ ئېرىنىڭ ئۆيىدىكى ھەر قانداق بىر نەرسىنى مەسلىھەت سېلىش ۋە ئۇ ئەرنىڭكى رۇخسىتى بىلەن، بۇيرۇقى بىلەن، يا ماقۇل يا ياق دېيىش بىلەن قىلىشچۇ كېرەكتى. لېكىن بۇ ئىككىسىدىكى بېقىش ئەرنىڭكى ھەددىگە ۋاجىپ بولغاندىكىن، ئۇنى قىلغىلى بولمىغاندىكىن ياكى يوق، تەبىئىتى بەك پىششىق، ئۇنداق بولغان بولسا، بۇنى ئاشتاق قىلسا ھېچقانداق گۇناھچۇ بولمايدۇ. ئالغان بولمايدۇ دەيدۇ. بابۇن. بۇ بىر بابتۇر. ۋە دېدى ئاللا تائالا، والوالدات يرضعن أولادهن حولين كاملين لمن أراد أن يتم الرضاعة. دەپ ئاللا تائالا مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن مۇشۇ ئايەتنىڭكى مەزمۇنىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. مانا ئاللا تائالانىڭكى بما تعملون بصير دېگەن ئايەتنىڭكى مۇشۇ ئايەتكىچىلىك دەيدۇ ئەمدى. ئاللا تائالا بۇ ئايەتتە ئانا بولغان ئاياللار ئېمىتىدۇ، ئۇلار ئۆزىنىڭكى بالىلىرىنى نېمە قىلىدۇ؟ ئېمىتىدۇ. 2 يىل. كامىل 2 يىلچۇ ئېمىتىدۇ. كامىل 2 يىل ئېمىتىدۇ. كىم ئۈچۈن؟ بىر كىشىنىڭكى ئىرادە قىلدى، بۇ كىشى شۇكى تاماملىغاي رىزائەتنى. يەنى، بالىنى ئېمىتىش كامىل، مۇكەممەل، تاز، تولۇق بىر ئېمىتىۋاتاي دېگەننى ئىرادە قىلىپ قالغان بولسا، بۇنىڭكى ئەڭ يۇقىرىسى 2 يىل. ئەمدى ئەڭ يۇقىرى شەرئىي تەرەپتە نېمە؟ 2 يىل. مانا 2 يىلنىڭ ئىچىدە، مانا ئۇ ئادەمنىڭكى، ئايالنىڭ ئۆزى ئۆزىنىڭكى بالىلىرىنى ئېمىتىشچۇ كېرەك. ئەمدى بۇ ئايەتنىڭ ئۆزى لەپزىي خەبەر بولسىمۇ، بۇنىڭكى مەنىسى نېمە ئۇ؟ ئىنشا، يەنى بۇيرۇق. يەنى نېمە دېگەن گەپ؟ ئېمىتسۇن دېگەن گەپ. يەنى ئانا بولغان ئاياللارنىڭ ئۆزى ئۆزىنىڭكى پۇشتىدا چۈشكەن بالىلىرىنىڭكى ئۆزىنى قانداق قىلسۇن؟ لترضع، ئېمىتسۇن دېگەن نېمە بولغان بولىدۇ؟ بۇيرۇقچۇ بولغان بولىدۇ. ئەمدى بالا تۇغۇلغاندىن كېيىن بالىنىڭكى ئۆزىنى ئېمىتىش كىمنىڭ ئىشى؟ ئايال كىشىنىڭ ئىشى. ئەمدى بۇ يەردىكى بۇ بۇيرۇقنىڭكى ئۆزى ۋاجىپچۇ ئەمەس. نېمىشقا؟ نېمە؟ نېمە ۋاجىپ ئەمەس؟ ئەگەر شۇ ئايالنىڭكى ئۆزىنىڭكى شۇ ئېرىدىن بالىسى بولغان بولسا، ئايالنىڭكى نىكاھىدا بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايالنىڭكى شۇ بالىنىڭكى ئۆزىنى شۇ ئېمىتىشنىڭ ئۆزى ۋاجىپمۇ، ۋاجىپچۇ ئەمەسمۇ؟ بۇنىڭدا نېمە بار؟ ئىختىلاپچۇ بار. نېمىشقا؟ چۈنكى بۇ ئايەتتىن باشقا ئايەتنىڭ ئۆزىدە ئاللا تائالا ئەنە شۇ بۇيرۇق قىلىپ، ئاللا تائالا يەنە بىر ئايەتتىكى ئۆزىدە شۇنداقچۇ دېگەن. يەنە بىر ئايەتتە، يەنە بىر ئايەتتە ئاللا تائالا باشقا بىر ئايەتتە شۇنداق نېمە دېگەن گەپ بار؟ باشقا بىر دېگەن ئايەت بار. يەنى بالا ئېمىتكەن ئاياللارغا ئۇنىڭكى ئەجىرلىرىنى بېرىڭلار. ئايال بولۇپ قالغان بولسا، بۇنىڭغا نېمىنى بېرىڭلار؟ ئۇنى ئەجرىنىچۇ بېرىڭلار. ئۇنىڭغا مانا، ئۇنىڭغا بىر ھەقچۇ بېرىڭلار دېگەن ئاللا تائالانىڭكى نېمە بار؟ باشقا بىر ئايەتچۇ بار. مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن ئىككىسى سېلىشتۇرۇپ، مانا بىر ئايال كىشىنىڭكى ئۆزىنىڭكى شۇ ئېرىدىن بالىسى بولغان بولسا، بالىنىڭكى ئۆزىنى ئېمىتىش ۋاجىپچۇ ئەمەس. چۈنكى بالىنىڭكى ئۆزى ئەردە بولغاندىن كېيىن ئەر قانداق قىلسا شۇنداقچۇ قىلىدۇ. لېكىن يەنە بەزى ئۆلىمالىرىمىز بۇ ئايالنىڭ ئۆزى ئۇ ئەرنىڭكى قولىدا بولغان بولسا، شۇ ئايالنىڭكى ئۆزى شۇ بالىنىڭ ئۆزىنى، مانا ئۆزى شۇ ئەردىن تۇغقان بولسا، بۇ ئايالنىڭ ئۆزى بېقىشچۇ كېرەك. نىكاھدا بولغان بولسا، نىكاھدىن كېيىن، يەنى ئاجرىشىپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايالنىڭكى گەدىنىگە شەرئىي تەرەپتىن بېقىش ۋاجىپچۇ ئەمەس. نېمىشقا باقمىدىڭ، نېمىشقا ئېمىتمىدىڭ دېمەيدۇ. چۈنكى بالا ئەرنىڭكى. ئەمدى ئەرنىڭ بولغاندىكىن شۇڭا باشقا ئايەتنىڭ ئۆزىدە، ئەگەر قويۇۋەتكەندىن كېيىن بۇ ئەر بىلەن بۇ ئايال ئىككىسى كېلىشەلمەپتۇ بالا ئېمىتىشتە. ئۇ چاغدا يا ئايالنىڭ ئۆزى جىق پۇل ئالىمەن دەپتۇ، جىق بىر نەرسە بەر دەپتۇ، شەرت قويۇۋەپتۇ. قويۇۋاتقان بولسا، فسيطلقها الله. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بالىنى يەنە بىر ئايالچۇ ئېمىتسۇن. كېيىن ئەر ئېمىتسۇن. دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ. ئەمدى قويۇۋەتكەندىن كېيىنچۇ؟ قويۇۋەتكەندىن كېيىن ئۆزى چاغنىڭ ئۆزىدە بۇ ئايالنىڭكى ئۆزى، ئۇ بالىنىڭكى ئۆزىنى بېقىش نېمە ئەمەس ئۇ، يەنى ئېمىتىشنىڭ ئۆزى ۋاجىپچۇ ئەمەس. يەنى 2 يىل، 2 يىلغىچە. ئەمدى 2 يىل قىلىمەن دېگەن گەپنىڭ ئۆزى مەن رىزائەتنى كامىل قىلىۋاتاي دېسە ئاشتاق بولىدۇ. ئەمما 2 يىلدىن تۆۋەن، 1 يىل، 1.5 يىل ئەتراپىدا ئۇ چاغنىڭ ئۆزىدە مەسلىھەت بىلەن ئۇ چاغ ئايرىۋاتسىچۇ بولىدۇ. ئەمما بۇنىڭكى تولۇق جەھەتتە قىلىمەن دېسە، 2 يىل بولىدۇ. نېمە بولىدۇ ئۇنىڭدا؟ 2 يىلچۇ بولىدۇ. شۇڭا ھەر قانداق بىر ئايال شۇ 2 يىللىق بولغان بالىنىڭكى ئۆزىنى ئېمىتىپ قويسا، رىزائەت سابىت بولۇپ قالىدۇ. ئېمىتىپ قويسا، مەيلى سۈت چىقسۇن، چىقمىسۇن، يا چاقچاق قىلىپ، ئۇ بالىنىڭكى ئاغزىغا ئۆزىنىڭكى ئۇ نېمىنى، توپىسى شۇنداق سېلىپ قويسۇن. شۇنداق شوراپ، شۇنداق قىلغاندىن كېيىن، ئۇ بالىنىڭكى ئۆزى جەزمەن نېمە بولۇپ قالىدۇ؟ ئۇ چاغدا ئۇ ئايالنىڭكى بالىسى بولۇپ قالىدۇ، رىزائەت بولۇپ قالىدۇ. بۇ چاقچاق قىلىدىغان نەرسىچۇ ئەمەس. ۋە يەنە دېدى ئاللا تائالا، «ۋە ھەملۇھۇ ۋە فىسالۇھۇ سالاسۇنە شەھرەن» دېدى. ۋە ئۇ بالىغا ھامىلىدار بولۇش ۋە ئۇ بالىنى ئايرىش، يەنى ئېمىتىشتىن ئايرىلىش 30 ئايدۇر دېدى. ئەمدى ھامىلىدارلىق بولغان بىلەن، ھامىلىدار بولغانلىق بىلەن بۇ بالىنىڭكى ئېمىشتىن ئىبارەت بولغان بۇ ئىككىسىنىڭكى ئايرىلىشى قانچە ئاي ئىكەن؟ 30 ئاي. 30 ئاي دېگەن نېمە ئۇ؟ 2.5 يىل. نېمە بولىدۇ؟ 2.5 يىلچۇ بولىدۇ. 2.5 يىل بولغاندىن كېيىن يۇقىرىقى ئايەتكە ئاساسەن ئېمىتىشنىڭ ئۆزى 2 يىل. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھامىلىدار بولۇشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنىڭ ئۆزى ئەڭ تۆۋەن 6 ئاي. نېمە؟ 6 ئاي دېگەن گەپ چىقىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا بۇ يەردە 30 ئاينىڭ ئۆزىنى ھەم ھامىلىدار بولۇش، يەنى قورسىقىدا ئىچىدە بولۇش بالىنىڭكى، ھەم بۇ ئەمچەكتىن ئايرىلىشنىڭكى ۋاقتى مۇشۇ 30 ئاي بولىدۇ دېدى. ما ئايەتكە ئاساسەن ئېمىتىش 2 يىلكەن. يەنى 2 يىل نېمە؟ 24 ئاي. 24 ئاينىڭ ئۆزىدىن 6 ئاينى ئېلىۋاتسا نېمە؟ يەنى 24 ئاي بولىدۇ. بۇنىڭدىن 6 ئاينى ئېلىۋاتساق، يەنى 24 ئاي قېلىپ قالىدۇ. يەنى بىر ئادەمنى، بىر ئايالنىڭ ئەرگە تېگىپ 6 ئايغىچىلىك، مانا ئەڭ تۆۋەن 6 ئاي. ئۇنىڭكى مانا ئەرگە تېگىپ ئەڭ تۆۋەن 6 ئاينىڭ ئىچىدە، 6 ئاي بولغان ۋاقىت تۇغۇپ قويغان بولسا، ئۇ چاغدا بۇ بالىنىڭ ئۆزى بۇ ئەرنىڭ بالىسى دەپ ھېسابلايمىز. ۋاي، نېمىتى ئۇ 9 ئاي بولىدۇ ئەمەسمۇ؟ ئۇ 1 يىل بولماي تۇغۇۋېتىپتۇ يا، ئۇنداقچۇ دېمەيمىز. بۇ ئايەتكە ئاساسەن. بۇ ئايەتكە ئاساسەن. چۈنكى ئاللا تائالا ئەسلى مانا بۇ ئاياللارنىڭكى بالا تۇغۇش نېمىسىدە نورمالدا 9 ئاي. 9 ئاي، 10 كۈن، پانچە كۈن ياكى ئۇ ئۇزۇن ياكى قىسقا بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئەڭ قىسقا بولۇش، ئەڭ قىسقا بولۇش 6 ئايدا بولىدۇ. 6 ئايدا شۇ بولىدۇ. 6 ئايدا بولغاندىكىن بىر ئادەم بىر قىز بىلەن توي قىپتۇ يا بىر ئايال بىلەن توي قىپتۇ. 6 ئايدا تۇغۇپتۇ. تۇغقاندىن كېيىن ئۇ چاغدا مېنىڭ بالام دېيەلمەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ئىسلام دىنىمىز بىر ئايالنىڭكى تۇغۇشنىڭكى ئەڭ تۆۋەن مۇددەتنىڭكى ئۆزى 6 ئاي. بۇنىڭكى يۇقىرىسىدىكى نېمىسى يوق، يىلى يوق. 2 يىلدىن كېيىن، 1 يىلدىن كېيىن تۇغامدۇ، 2 يىلدىن كېيىنمۇ، 4-5 يىلدىن كېيىنمۇ، يا 5-10 يىلدىن كېيىنمۇ، ئۇ ئۆزىنىڭكى نېمىسى ئۇ، تەبىئىتى ۋە ئۆزىنىڭكى ئىشى ئەمدى ئۇ. شۇنداق بولغان ئىش بار. ئەمما ئەڭ تۆۋەن، مانا، بىر يەرگە كېلىپ ئەرنىڭكى بىلەن ئەڭ تۆۋەن، مانا، ھامىلىدار بولۇشنىڭكى نېمىسى، مۇددىتى 6 ئاي بولىدۇ. ۋە يەنە دېدى ئاللا تائالا، «ۋە ئىن تەئەسسەرتۇم فەسەتۇرضىئۇ لەھۇ ئۇخرا» دېدى. يەنى يۇقىرىقى ئايەتتىمۇ بالىنى ئېمىتىشنىڭ ئۆزى ئايالنىڭ گەدىنىگە ۋاجىپكەن، ئايال ئېمىتمىسىچۇ بولمايدىكەن، ئېمىتىشنىڭ ئەڭ يۇقىرى مۇددەت 2 يىل. 2 يىلچۇ كېرەك. ئۇنىڭدىن كېيىن ئېشىپ كەتسە، ئۇ چاغدا بۇ شەرئىي تەرەپتىن نېمە بولمايدۇ؟ ئېمىتىش بولمايدۇ. شەرئىي تەرەپتىن ئېمىتىش بولمايدۇ. چۈنكى ئاللا ئۇنىڭدىن يۇقىرىنىچۇ قىلمىدى. ئەڭ يۇقىرىسى 2 يىلچۇ دېدى. دېگەندىكى بۇ 2 يىلنىڭ ئۆزى ھەم يۇقىرى تۆۋەنكى ئايەتتىمۇ، يەنى تۆۋەنكى ئايەتتىكى ئۆزىدىمۇ، يەنى نېمە دېدى ئاللا تائالا؟ 30 ئاي دەپ، ئانداق بولغاندىكىن 2 ئاينىڭ، 2 يىلنىڭ ئۆزى مانا بۇ ئېمىتىشكە، يەنى ئايرىلىپ كەتسە بولىدۇ، ئەمما ھامىلىنىڭ ئۇ نېمىسى 6 ئاي دېدى. ئۇنداق بولغاندىكىن 2 يىلچۇ كېرەككەن. ئەمدى بۇ ئايەتتە، ما ئايەتتە، وإن تعاسرتم فسترضع له أخرى دېدى. ۋە ئەگەر تەسلىك، تەس بولدى دەپ دېيىشىپ قالسا، بۇ ئەر-ئايال ئىككىلىسى. نېمە دەپتۇ؟ ئېغىر كەلدى دەپتۇ. يەنى نېمە دەپتۇ ئايال؟ ياق، مەن بۇنى ئېمىتمەيمەن. ماڭا ئېغىر كەلدى دەپتۇ. مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن، ئايەتتىكى بۇيرۇقنىڭكى ئۆزى ۋاجىپ ئەمەس دەيدۇ. ۋاجىپچۇ ئەمەس. ئەمدى ئايال دەپتىكى، ماڭا ئېغىر كەلدى، يا مەن ئاغرىق، يا مەندىن سۈت چىقمايدۇ، ياكى مەن باقمايمەن بالاڭنى. مەن نېمە قىلغاندىكىن، قويۇۋەتكەندىكىن. قويۇۋەتكەندىكىن 2 يىللىق ئارىلىقتا مەن ئۇنى قىلمايمەن، ئال ئۆزۈڭنىڭ بالىسىنى دېسە، ئۇ چاغ قانداق قىلىدۇ؟ فسترضع له أخرى. ئۇ چاغدا مانا بۇ ئەرگە يەنە بىر ئايالچۇ ئېمىتىشچۇ كېرەك. ئۆزىنىڭ ئاپىسىدىن باشقا يەنە بىر ئەرنى، يەنە بىر ئايالنى نېمە قىلىدۇ؟ ئېمىتتۈرىدۇ. ئېمىتىپ، ئاپىسى ئۇنىمىغاندىن كېيىن بۇنداقچۇ قىلىدۇ. ياكى تەس كېپتۇ دېگەن، ياكى تەس كېپتۇ دېگەن، ئىككىسى ئوتتۇرىدا ما بالامنى باق، چۈنكى ئەرنىڭ گەدىنىگە مەسئۇل بولغاندىن كېيىن، بۇنى قارىتا بۇنىڭغا ھەق دېيىشىپتۇ. ھەق دېيىشكەندىن كېيىن، ئۇ چاغدا ئۆزى، بۇ ئايالنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئېرىنىڭكى، يەنى شۇ قويۇۋەتكەن ئېرىنىڭكى ئەھۋالدا بەك جىق پۇلنى تەلەپ قىلىپ تۇرۇۋەپتۇ. بىر مىنچە شەرت قويۇۋەپتۇ دەيلى، ئۇ چاغدا كېلىشەلمەپتۇ. مەسىلەن، نورمالدا مانچە پۇل بېرىدىكەن، مانچە پۇلغا باقىدىكەن، يا نېمە قىلىدىكەن. بۇنى قوپۇپ بۇ ئايال، ھە، مۇشۇنداق قىلسام مېنىڭكى ماقۇل دەيدۇ دەپ، ئۇنىڭدىن جىق ئالىمەن دېۋەپتۇ. مۇشۇ جىق ئەۋەتىمەن دەپتۇ، دېۋەپتۇ. دېگەندىن كېيىن مۇشۇنداق ئىشلاردا ئۇ ئىككىسى قاملىشالماپتۇ. قاملىشالغان بولسا، ئۇ چاغدا ئۇ ئايال، مانا ئۇ ئەرنىڭ ئۆزى ئەگەر ئۇ بالىنىڭ ئۆزى ئاپىسى ئاشۇ ئۆزى بولغاندىن كېيىن ياخشى. ئەگەر ئۇنداق قىلماي، مانا باشقا بىر ئايالنى ئاشۇنداق ئېمىتىپ، ئاشۇنداق نورمال ھالەتتە زەرەر قىلغۇزماستىن، ئۇ چاغدا بۇنداق قىلسا چوڭ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى، لينفق ذو سعة من سعته ومن قدر عليه رزقه دېگەن مۇشۇ ئايەت. بۇ ئايەت ھەم بۇ ئايەتنىڭ ئاخىرىدا مانا ئېمىتكەن ۋاقىت قانداق قىلسۇن؟ مانا ئېمىتىپ ئۇ بالىغا، ئۇ ئايالغا مۇشۇنداق ھەق بەرگەن ۋاقتىدا مانا ئىنپاق قىلسۇن. باينىڭكى ئىگىسى ئۆزىنىڭكى بايلىقىدىن. يەنى قول ئەلكىلسە جىقاراق بىر نېمە ئىكەن، ئۇ ئادەمكەن، بايراق. بايراق بولغان بولسا، شۇ ئايالنى ئېمىتىش ۋە ھاكازا بۇنىڭ ھەققىنى بېرىشتە، مانا شۇنداق جىقاراق نېمە قىلسۇن، ئۇنىڭغا بەرسۇن. ومن قدر عليه رزقه. بىر ئادەمكى، ئۇ ئادەمگە، بۇ ئادەمنىڭكى رىزقىنى ئۆلچەپ بەكىتىلىپتۇ. نېمىكەن؟ كۈندە كۈنىگە يېتىدىغان، يەنى باي ئەمەس، شۇنداق ئادەم بولغان بولسا، پەسەتۇ، نېمە؟ شۇنى ئۇ نېمە قىلسۇن، ئۇ قوبۇل قىلسۇن. شۇنداق نەرسىنىچۇ بەرسۇن. بەرگەندىن كېيىن ئۇ ئايالنىڭ ئۆزى شۇنىچۇ قوبۇل قىلسۇن. دەپ ئەمدى بۇ ئايەتتىكى ئاخىرى بىر ئۇزۇن، ئاندىن كېيىن بەدە ئۇسرى يۇسرا دېگەن نېمە ئايەتچۇ بار. ئاندىن كېيىن شۇ بالىنى ئېمىتىش جەريانىدا ئەگەر ئەرنىڭكى ئۆزى كۈچى يەتمىسە، كۈچى يەتكەنگە قەدەر قىلسۇن. يا ئايالى، بالىنىڭ ئاپىسى جىقاراق تەلەپ قىلسا، كۈچى يەتسە، ئۇنىچۇ شۇنداق قىلسۇن. ئەگەر ئۇنىڭ كۈچى يەتمەي، يەنە بىر ئايالغا ئۇنىڭغا تەلەپ قىلغان نېمىگە ئاساسەن تۆۋەنرەك بولسا، ئۇنداقچۇ قىلسۇن. دېگەن نېمە بولىدۇ ئۇ؟ ئايەتچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇنداقچۇ قىلىدۇ دەيدۇ. ۋە دېدى يۇنۇس، ئىمام زۆھرىدىن رىۋايەت قىلىپ، توستى ئاللا تائالا شۇكى زەرەر يەتكەن، مانا تۇغقان ئايالنىڭ ئۆزى ئۆزىنىڭ بالىسى بىلەن زەرەر يەتكۈزۈشنى نېمە قىلدى ئۇنى، بۇنى توستى. يەنى، سېنىڭ بالاڭ بولغاندىن كېيىن ماڭا ھەقسىز ياكى بولمايدۇ تۆۋەن دېگەنلىدەك مۇشۇنى قىلىسەن دەپ ئۇ بالىنىڭكى سەۋەبى بىلەن ئۇ ئايالغا زەرەر يەتكۈزگۈچى بولمايدۇ. سەن قىلىسەن بۇنى، سەن باقماي نېمە ئىش قىلىسەن دەپ ئۇنداق قىلىشقا بولمايدۇ. ۋە شۇ قانداق بولىدۇ؟ مانا، زەرەر يەتكۈزۈشكە بولمايدىغىنى. مۇشۇنداق بولۇش شۇكى دېگەي، مەن تۇغقان ئانىنىڭكى ئۆزى، لەستە مۇرزىئەتەھۇ. مەن بۇنى ئۈچۈن ئېمىتمەيمەن. مەن بۇ بالىنى نېمە قىلمايمەن؟ ئېمىتمەيمەن. دەيدۇ. ۋاھالەنكى بۇ ئايال مانا شۇ بالا ئۈچۈن مانا غىزا جەھەتتە نېمە ئەڭ مۇۋاپىق، ئەمسەل دېگەن ئەڭ ياخشى. يەنى ئۆزىنىڭكى، باشقا ئاياللارنىڭكى سۈتىدىن، باشقا ئاياللاردىن مانا ئۆزىنىڭكى ئاپىسى بۇ بالىغا سۈت جەھەتتە نېمە بولىدۇ؟ بەك ياخشى بولىدۇ. مانا مۇشۇنداق ھالەتتە. ۋە ئۇ بالىغا باشقا ئاياللاردىن ئۇ ئايال بولغان ئاپىسى بەك نېمە؟ مېھىر شەپقەتلىك. ۋە بۇ ئايال مانا شۇ بالىغا شۇ ئايالدىن باشقا مانا بەك نېمە ئۇ؟ مېھرىبان، بەك يۇمشاق. ۋاي دەپ ئاشۇ كۆيۈنۈپ، شۇنداقچۇ باقىدۇ. مانا مۇشۇنداق بولغان ھالەتتە، مانا ئۇ ئايال نېمە قىپتۇ ئۇنىڭغا؟ مەن باقمايمەن، ئېمىتمەيمەن دەپ نېمە قىپتۇ؟ ئاشۇنچۇ دەپتۇ. دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق بىر ئايالغا ئۇ ئېمىتىش ئىشقا ئۇناشقا، نېمە قىلىشقا، ئۇنىماسلىققىچۇ بولمايدۇ. قانداق قىلىدۇ؟ ئامال بار ئۆزىچە ئېمىتىدۇ. ئېمىتىدۇ. شۇنىڭدىن كېيىنكى بەدى بۇ ئەر بۇ ئايالغا ئۆز نەپسىدىن ئاللا تائالا بۇ ئېمىتكەنگە قىلغان بىر نېمە بار؟ ئەجرى بار. مىقدارى بار. يەنى نېمە قىلىدۇ؟ فسترضع له أخرى. يەنى ئۇنىڭغا ئەجرىنى بېرىڭ دېگەن باشقا بىر ئايەتتە بار. ئاندىن ئۇنىڭدىن كېيىن شۇ ئايەتكە ئاساسەن بۇ ئەرنىڭ ئۆزى بېرىپتۇ. بەرگەندىن كېيىن يەنە ئوخشاش بىر ھەقنى، مەسىلەن، مائاشنى بېرىپتۇ. بەرگەندىن كېيىن يەنە مۇشۇنداق تۇرغان ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مېنى بىلەن، مەن بۇ ئايالنى مەجبۇرلاپ، يەنە نېمە قىلىسەن دەپ ئۇنداق قىلىشنىڭ نېمىسى يوق، ھاجىتى يوق. ئەسلى بۇنداق قىلىشچۇ كېرەك. ئەسلى مۇشۇنداقچۇ قىلىش كېرەك. ئۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بۇنداق بىر ئايالنى مەن قىلمايمەن دەيدىغانغا ئۇنداق نېمە يوق، ھەققىچۇ يوق. مانا ئىمكان بولسا، ھەق تەگمەيدىغان بولسا، ئۇ چاغدا بۇنى بېقىشچۇ كېرەك دەيدۇ. ۋە يوق، مەۋلۇدۇن لەھ ئۈچۈن. مەۋلۇدۇن لەھ دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئاندا بىر بالا ئۈچۈنكى تۇغۇلغان ئىدى ئۇ بالا ئۇ ئەر كىشى ئۈچۈن. يەنى ئاللا قۇرئانى كەرىمدە تۇغۇلغان ئاشۇ ئاتىنىڭ ئۆزىنى مەۋلۇدۇن لەھ دېدى. مەۋلۇدۇن لەھ دېگەن گەپ، يەنى شۇ ئەر ئۈچۈن تۇغۇلغان. يەنى دېمەك، تۇغۇلغان بالا ئەرنىڭ دېگەن گەپ بولىدۇ. ئەرنىڭ دېگەن بولغاندىكىن، يەنى يوق ئەر ئۈچۈن شۇكى زەرەر يەتكۈزگۈچى، زەرەر يېتىپ قالغاي. مانا بۇ ئەرنىڭ ئۆزى ئۆزىنىڭ بالىسى بىلەن يەتكۈزگەن، ئۆزىنىڭكى ئايالىغا نېمە قىلغان، يەتكۈزگەن ئۇنداق ئىشمۇ يوق. قانداق؟ ئاندىن كېيىن ئۇنىمايدۇ. بۇ ئەر، بۇ ئايالغا شۇكى، ئۇ ئايال، ئۇ ئەرنى نېمە قىلغان، ئۇ بالىنى ئېمىتكەن. ئېمىتكۈچكە بۇ ئەرچۇ ئۇنىمايدۇ. ياق، مەن سەن باقتۇرمايمەن بالاڭنى دەپ. نېمىشقا؟ نېمىشقا ئۇنىمايدۇ؟ مانا زەرەر يەتكۈزگەنلىك جەھىتىدىن بۇ ئايالغا. ھە، سەن بالىغا بەك ئومراق بولغاندىكىن مۇشۇ قىيناي بۇنى. ھە، بۇ مېنىڭكى ئۇنىڭ بېقىش نېمىسى بولغاندىكىن، بالا مېنىڭ بولغاندىكىن، ئېپلا ئاكېپلا، مەن ئۇنىڭغا شۇ ۋايجان دېگۈزەي بۇنى. تېخىمۇ يىغلىتىپ، مۇشۇنداق قىلاي دەپ، مانا بۇنداق قىلىش ئارقىلىق، بۇنداق قىلىشقىچۇ ئۇ ئەرچۇ بولمايدۇ. ئۇنداق ئىشقىچۇ زەرەر يەتكۈزۈش بولمايدۇ. مانا ئۇ ئاپىسىنىڭ غەيرىگە نېمە قىلىدىغان گەپكەن ئۇنى؟ ئۆزىنىڭكى غەيرىگە، ئۆزىگە زەرەر يەتكۈزۈپ، غەيرىگە باققۇزىمەن دەپ، مۇنداق بىر زەرەر يەتكۈزۈش مەقسىتىدە ئاشۇنداق ئۇنىماسلىق بۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. قانداق قىلىدۇ؟ ئەگەر مەن باقىمەن دېسە، ئۇ چاغدا ھېچقانداق بىر نەرسە ئالمايمەن، باقمىسا ئۆزىنىڭ ئىشى. ئەمما سەن مېنىڭ بالام بولغاندىكىن، ھەم مېنىڭ بالام، ھەم بېقىش سېنىڭ گەدىنىڭگە ۋاجىپكەن، ئۇ چاغدا ماڭا پۇل بەر دېسە، ئەڭ ياخشى، مانا قانداق؟ مانا شۇ ئايالنىڭكى ئۆزى باشقا يەرگە بەرگەن پۇلنىڭكى ئوخشاش بەر. مەن باقىمەن دېسە، ئۇ ئىككىنچى بىر ئادەمگە ھەرگىز ئايالغا بېرەلمەيدۇ. ئۇ چاغدا قانداق قىلىدۇ؟ ئانىغا ئادەم ئۆزىچۇ باقىدۇ. ئۇ چاغدا ئاندىن كېيىن يوق، ھېچبىر گۇناھ شۇ ئەر-ئايال ئوتتۇرىسىدا شۇكى ئېمىتكەي بۇ ئىككىلىسى، مانا ئاشۇ ئاتا ۋە ئاپىنىڭكى نەپسىنىڭكى خۇشاللىقىدىن. خۇشاللىقىدىن، مانا ئىككىنچى بىر ئايالنىڭكى ئۆزىنى ئېمىتىش شۇ، ئۇ چاغدا ئېمىتىپ قالىمىز. ھە، سىلىما، ھە، شۇ ئۇنىمىدىڭ، ھە، ئۇنى مانا بېرەي دېسەم. ياكى سەنما بۇنى بولغاندىكىن باقىمەن دېمىدىڭ، پۇلنى بېرەي دېسەمما. دەپ ئاشۇنداق ۋاقىت ئۆزىدە ئىككىسى ئاندىن كېيىن بۇ باشقا نەرسىنى قىلغان بولسا، ئېمىتىلى دېگەن بولسا، ئېمىت دېگەن بولسا، ئۇ چاغدا ئىككىسى گۇناھچۇ بولمايدۇ. نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ دەيدۇ. ئەمدى ما ئايەتتە، فإن أرادا فصالا عن تراض منهما وتشاور فلا جناح عليهما دېدى. ئەمدى ئەگەر ئىرادە قىلىپ قالسا، بۇ ئەر-ئايال مانا پىسالنى، يەنى شۇ بالىنى ئەمچەكتىن ئايرىۋېتىشنى ئىككىسى نېمە قىپتۇ؟ ئىرادە قىپتۇ. مانا ئىككىسىدىن بولغان رازىلىق بىلەن. ھەر ئىككىلىسى نېمە قىپتۇ؟ رازى بولدى، ئەمدى بولدى. ھە، بۇ بالىنىڭ ئۆزى ئەمچەكتىن ئايرىۋاتتى، 2 يىل دەپتىكەن، 2 يىلدىن كەينىگە ئارىدا چوڭىيىپ كەتتى بۇ بالا. ئانداق ئۇنى ياما، چوڭىيىپ كەتكەندىن ئايالنىڭكى مۇشۇنداق نېمىسى ئاجىزىپ كەتتى، سۈت چىقمايدىكەن، يېتىشەلمەيدىكەن، دەپ ئاشۇنداق رازى بولۇشۇپ، ئاشۇنداق مەسلىھەت چىقىپتۇ. ۋە مەسلىھەتتىن، مانا مەسلىھەتتىن ئاشۇنداق ئايرىۋېتىشنى ئىرادە قىپتۇ. ھەر ئىككىسى مەسلىھەتلىشىپ. ئۇ چاغدا بۇ ئىككىلىسىگە نېمە يوق؟ گۇناھچۇ يوق. ئىللاكى 2 يىل بېقىڭ دەيدىغان ئىشچۇ يوق. 2 يىلغىچە سۈت بىلەن، ئەمچەك بىلەن ئېپىپ بېقىڭ دەيدىغان بۇنداق نېمە يوق، گەپچۇ يوق. ھەر ئىككىلىسى مەسلىھەتلىشىپ، ئەمدى بۇ بالا ھازىر بەك چوڭۇپ كەتتى. ئەمچەككە قورسىقى تويمايدىكەن. ئەسلى 2 يىل قىلسا بولاتتى. ئۇنىڭدىن كېرە، بەزى ئايال ھەممىسى ئوخشىمايدۇ. بەزى سۈت چىقىدۇ، جىق چىقىدۇ، بەزى نورمال، بەزى يوق. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن 2 يىلغىچە بولغان ئارىلىقتا مەسلىھەتلىشىپ ئۇنى ئەمچەكتىن ئايرىپ، مانا مۇنداق قىلىۋاتسا ئۇمۇ نېمە ئۇ؟ ھېچقانداق گۇناھ بولمايدىكى، ئۇمۇ دۇرۇس دەيدۇ ئەمدى. شۇنىڭدىكى بولدى بۇ ئىش. ئىككىلى تەرەپتىن رازىلىق بىلەن ۋە مەسلىھەت بىلەنچۇ بولدى. مەسلىھەتتە بولسا شۇ بولۇۋەردى. ئاللا تائالانىڭكى ۋە فىسالۇھۇ دېگەن گەپنىڭ ئۆزى فىتامۇھۇ دېگەن نېمە گەپتۇر. يەنى ئۇنىڭكى نېمە قىلىشى، ئايرىلىشى. پەسىل دېگەن نېمە؟ بىر نەرسە بىر مۇنداق بىرى بولغان بولسا، ئىككىسى ئايرىلىۋاتقان بولسا پەسىل دەيدۇ. ئەمدى پەتەمە دەپ پا، تا كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى ئۆزى ئەمچەكتىن ئايرىلىش دېگەن نېمىنى قىلىدۇ، بىلدۈرىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى پىسالنىڭ ئۆزى، بۇ ھېلىقى بالىنىڭ ئۆزى ئانىسى شۇ چاپلىشىپ ئاشۇنداق بىر يەرگە كەلگەندىكىن ئېمىمەن دەپ، بۇنى شۇنىڭغا ئوخشاتقان گەپ. ئوخشاتقاندىن كېيىن بۇنىڭكى ئىشلىتىدىغان، باشقا نەرسە ئايرىيدىغان، ئىشلىتىدىغان لەپزىنىڭ ئۆزىنى مانا ئەمچەكتىن ئايرىلدى دېگەن ما گەپ بولغان پىتامنىڭ ئورنىغا نېمە قىلدى؟ ئىشلەتتى. يەنى پىسال دېگەن پىتامۇھۇ دېگەن نېمە ئۇ؟ گەپ دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بىر ئايەتتە ھېلىقى نېمە قىلالمىغۇدۇق. ئاللا تائالا فەئىن ئەرزەئنە لەكۇم فەئاتۇھۇننە ئۇجۇرەھۇننە دېدى. ئەمدى 2 يىل كامىل مۇشۇنداق شۇ قىلىش شۇ كېرەك دېدى ئاللا تائالا. مانا يۇقىرىقى ئايەتتە، ۋەل ۋالىداتۇ يۇرضىئنە ئەۋلادەھۇننە ھەۋلەينى كامىلەين. 2 يىل كامىل، 2 يىل نېمە، ئېمىتىش ئەر نېمە، ئايالنىڭ گەدىنىگە بۇ بۇيرۇق ئاساسەن ۋاجىپ دېگەن گەپ چىقىدۇ. لېكىن بۇ بۇيرۇقنىڭ ئۆزى نېمە ئەمەس؟ ۋاجىپچۇ ئەمەس. نېمىشقا؟ مانا ھازىر ئوقۇغاندەك، فەئىن ئەرزەئنە لەكۇم. ئەگەر بۇ ئاپا بولغان ئاياللارنىڭ ئۆزى سىلىگە نېمە قىپتۇ؟ ئېمىتىپ بېرىپتۇ بالاڭلارنى. بالاڭنى ئېمىتىپ بەرگەن نېمە دەيدۇ ئاللا تائالا بۇنىڭغا قارىتا؟ فەئاتۇھۇننە ئۇجۇرەھۇننە. مانا بۇ ئاياللارغا، شۇ بالىسى بولغان شۇ ئايالغا ئۇلارنىڭكى ئەجرىنى بېرىڭلار. بىكار، بىكار، چۈنكى ئۇ ئىككىڭ ئوتتۇرىدا ئاجرىشىپ كەتكەندىن كېيىن ھېچ ئالاقە يوق. يوق بولغاندىن كېيىن، ئۇ چاغ بىكار، بىكار ئايالنىڭ سۈتىدە بەدىنى چىققان، نېمىسى ئۆزى ئىشلەپ ئۆزى قىلغان نەرسە سىز باقمىسىڭىز بولامدۇ؟ ئۇ بالىنىڭ ئۆزىگە بەرسىڭىز بولامدۇ؟ ئۇنداق بولغاندىكىن ئۇنىڭ ھەققى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئۇ ئايالنىڭ ئۆزى ئىشلەپ، مۇشۇنداق نېمە قىلىپ، ئەجىر قىلىپ، ۋاي دەپ ئولتۇرۇپ، بالىنى ئېمىتىپ، ۋاقىت چىقىرىپ قىلدى. قىلغاندىكىن شۇنىڭ قارشىلىقىدا، شۇنىڭ دېيىشىپ، ئۇنىڭ ئەجرىنى بېرىڭلار دەپ شۇنداقچۇ دېدى. ئەمدى بۇ ما نېمە؟ ۋاجىپچۇ ئەمەس. بۇ بېرىلىشنىڭ ئۆزى. ئەگەر ئۇ ئايالنىڭ ئۆزى، مەن ئالمايمەن، ئۆزۈمنىڭ بالىسى تۇرسا دەيدۇ، ھازىر شۇنداققۇ، ئايال كىشى دېگەن ئۆزىنىڭ بالىسى بەك ئومراق. يەنى ئۇ ئۆلۈپ كەتسىمۇ زادى ئۇ بالام دەپ تۇرىدۇ ئەمدى. ئۇنداق قىلماي، مەن بەرمىسەڭمۇ مەن باقىمەن بالامنى دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىنىڭ ئىشى. ئەمما مەن باقىمەن، ئەمما باقىمەن، ماڭا ئەجىر بەرسەن دېسە، بۇ ھەقلىق. بۇ شەرىئەتتە بۇ ئايالغا بەرگەن نېمە بۇ؟ بىر ھەقلىق. مېنىمۇ ھەقلىق. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنىڭغا ئاساسەن، مانا مۇشۇنىڭغا ئاساسەن، مۇشۇنىڭغا ئاساسەن ئۇ ئايالنىڭ گەدىنىگە نېمە قىلىش كېرەك؟ مانا بېقىش ۋاجىپچۇ ئەمەس. مانا يۇقىرىقى ئايەتكە ئاساسەن. بابۇ ئەمەلىل مەرئەتى فى بەيتى زەۋجىھا. ئەمدى بۇ ئېمىتىش ۋاجىپ ئەمەس، ھا گەپ دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ دىنىمىزدا مۇشۇنداق. ئەمما ئەمەلىيەتتە ئاياللارنىڭ ئۆزى بۇنداق ئىشنى قىلمايدۇ. ئەمدى ھەممىسى ئوخشاش ئەمەس. شۇنىڭ ئىچىدىن بەزىلەر بار، ئۇ بالىنى دەپ شۇنداق ھەتتاكى مانا ئەرگە تەگمەيدىغان، ئۆمۈر بويى بالامنى دەپ باقىدىغان ئاياللار بار. يەنە بەزىلەر بار، بالا بىلەن نېمىسى يوق، كارى يوق. ھەتتا تۇغۇپ بولغان ۋاقىتتا ئۆلتۈرۈۋاتىدىغان. مانا ئاشۇنداق ئاياللار بار. بۇ ئەمدى ئىسلامىي بىر قانۇن بولغاندىكىن، بۇ بىر يەردىكى بىر ئىنسانغا، يا بىر يەردىكى ئىنسانغا، يا بىر خىل ئىنسانغا قارىتىلغان قانۇن بولمىغاندىكىن، بۇ تا مۇھەممەد ئەلەيھىسسالام چۈشكەندىن تارتىپ قىيامەتكىچە بولىدىغان، مەيلى ئۇ ئادەمنىڭ شەھىرىدە بولسۇن، مەيلى ئۇيغۇر بولسۇن، مەيلى ئەرەب بولسۇن، مەيلى ئوردا بولسۇن، مەيلى ھىندونېزىيە بولسۇن، مەيلى تۈرك بولسۇن، يا قازاق، قىرغىز بولسۇن، ھەممە مىللەتكە ئومۇميۈزلۈك ئاقىدىغان، يۈرىدىغان بىر قانۇن بولغاندىكىن، شۇ قانۇن دېگەن ناھايىتى كەڭرى بولىدۇ. مانا مۇشۇ ئېتىبار ھەر تەرەپنى نېمە قىلغان، كۆزىتىدىغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن شۇ مۇشتاقچۇ دېگەن گەپ. بولمىسا ئۆرپ-ئادەتتە بۇنداق ئىشنى بىر ئادەم ئۆزىنىڭكى ئائىلىسى، بالىسى بېقىپ تۇرۇپ، بۇنى مائاش يەپتۇ، پۇل يەپتۇ دېسە، ھەممە ئادەم، يەنى، قويۇپ بەرگەندىن كېيىنمۇ تالاق قىلغاندا ناھايىتى ئېغىر ئالىدۇ. بولۇپ بىزنىڭ ئۇيغۇرلاردا مۇنداق ئىش بولامدۇ دەپ. بۇ قانۇن بولغاندىن كېيىن شۇنداق بىر ئىش چىقىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزى نېمە؟ مەجبۇر ئەمەس. مەجبۇرچى ئەمەس. دىنىي تەرەپتىن گۇناھ بولمايدۇ. باب عمل المرأة في بيت زوجها. مانا بۇ ئايال كىشىنىڭكى ئىشلەشنى بايان قىلىشنىڭ بابىدۇر، ئۆزىنىڭكى ئېرىنىڭكى ئۆيىدە دەيدۇ ئەمدى. ئەمدى ئايال كىشى، ئەر كىشىنىڭ ئۆزى ئايالنى ئېلىشتا نېمە دەپ ئالىدۇ؟ بۇ ئۆينىڭ ئىشىنى مەن قىلىپ بولالمىدىم، سەنمۇ قىل دېگەن مەقسەتتە ئالمايدۇ. نېمىشقا ئالىدۇ؟ بۇ نىكاھنىڭكى ئاساسىي مەقسىتى مانا ئىككىسىدىن مانا قىيامەتكىچە كېلىدىغان بىر نېمە، نەسىلنى قالدۇرۇش، ۋارىس. ۋارىس ئۈچۈن قالدۇرۇش. مانا ئۆزىگە دۇنيا ۋە ئاخىرەتتە بۇ ئاتا-ئانا بولغان، ئاتا ۋە ئاپا بولغان ھەر ئىككىلىسىگە بۇنىڭغا نېمە قىلىش؟ پايدا يەتكۈزۈش. بۇنىڭغا مەبلەغ سېلىش. يەنى ما دۇنيالىقنىڭ كېلەچىكىگە ۋە ئۇ دۇنيادىكى جەننەتكە كىرگەن ۋاقتىدا ئۇ دۇنيا بارغاندا ئۇ يەرگە ما بالامنى تۇغۇش ئارقىلىق مەن مەبلەغ سېلىپ قوياي. يەنى مەبلەغ سېلىپ نېمىگە؟ بۇ بالىنىڭ ئۆزى چىرايلىق ئوبدان قۇرئان ھەدىس بويىچە تەربىيەلەپ قويسا، بۇ بالىنىڭ ئۆزى مانا ياخشى بالا بولسا، ناماز ئوقۇيدىغان، ھالال ھارامنى بىلىدىغان، مانا مۇسۇلمان، مۇسۇلمان ئەمەسنى، خاتا، خاتا ئەمەس ئۇققان بولسا، بۇ بالا شۇ يولدا ئەمەل قىلغان بولسا، بۇ ئەمەل قىلغان بالىنىڭكى ئۆزىنىڭكى ئەمىلى، شۇنىڭدەك بۇ بالىنىڭ قىلغان دۇئاسىنىڭ ئۆزى، مانا ما دۇنيادا، مەن ما دۇنيادا ئۆلگۈچىلىك بولغاندا ئەگەر ئۇزۇن ئۆمۈر كۆرسەم، مېنى باقىدۇ. چۈنكى بالىنىڭكى ئۆزىنى ئاتا-ئانىسىغا ۋاپادار قىلىش ئۈچۈن، بولۇش ئۈچۈن جەزمەن دىنىي تەرەپتىن تەلىمات بەرمىسە بولمايدۇ. ئەگەر ئۇنداق بەرمىسە، ئۇنى ئۆگەتمىسە، مانا ھازىرقىدەك بولىدىغان گەپ. ئاتىسى تاشلىۋاتىدۇ. ئۇنى سانتراغا ئاپىرىپ قويۇپ قويىدۇ. بۇنىڭ ئۈچۈن قانداق قىلىپ كىچىك چاغدىن تارتىپ تەربىيەلەپ، مانا ھالال ھارامنى ئۇقتۇرۇپ، چۈشەندۈرۈپ، مانا ئاللا بىز پۈتۈن كائىناتنى ھەممىنى ئاللا ياراتقان، مۇشۇنداق مۇنداق دەپ چۈشەندۈرۈپ، ئاندىن كېيىن گۇناھ، مەسىيەت ئىشلارنى ئۆگىتىپ قىلسا، بۇ بالىنىڭ ئۆزى ما دۇنياغا مېھرىبانلىق، ئاتا-ئانىغا خىزمەت قىلغان بولىدۇ. شۇڭا ھازىرقى يېڭى دەۋردىكى ئىنسانلارنىڭ ۋە كۇفر جەمئىيەتلەردىكى ئەھۋاللارنىڭكى بۇ بۇنداق ئاتا-ئانىسىغا بولغان ۋاپاسىزلىق ئۆزىنىڭكى بىر بارلىققا كېلىش سەۋەبچى شۇ. ئېغىر، مۇشۇ ئېغىر كۈن قالغان ۋاقىتتا تاشلىۋېتىشى، كەلمەسلىكى، باقماسلىقى سەۋەبچى شۇ. ئەمدى ئۆلگەندىن كېيىنچۇ؟ ئۆلگەندىن كېيىن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىگە ئاساسەن، شۇ بالىنىڭكى قىلغان دۇئاسى ۋە ئىبادەتنىڭ ئۆزى، بۇ بالىنىڭكى ئۆزى شۇ ئادەمنىڭكى جەننەتكە كىرگەن ۋاقتىدا دەرىجىسىنىڭ يۇقىرى بولۇشىغا سەۋەب بولىدۇ. مانا بۇنىڭدا ھەدىس شۇ بار. ۋە ۋەلەدۇ سالىھىن يەدئۇ لەھ دەپ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ھەدىسكە ئاساسەن مەن بۇ بالامنىڭكى ئۆزىنى ھەم نەسىل قالدۇرۇش ۋە كېلەچەكنىڭكى ئۆزىدە مەن ئۆلۈپ كەتسەم داۋاملىق كېلىپ تۇرىدىغان نەسىل نەسىلگىچە مۇشۇنداق بىر ساۋابنىڭكى ئۆزى بولىدۇ دەپ نىكاھنى شۇنىڭ ئۈچۈن قىلغان گەپ. بۇ نىكاھ نېمە شۇنىڭ ئۈچۈن قىلغان گەپ؟ شۇنىڭ ئۈچۈن قىلغاندىن كېيىن نېمە ئىش بولىدۇ ئوتتۇرىدا؟ جىمادىن ئىبارەت ئىش بولغان بولىدۇ. جىمادىن ئىبارەت ئىش بولغان پەقەت مەن شۇ ئىشنىڭ ھالال، مەن ئۆزۈمنىڭ نەپسىنى قاندۇرۇش ئۈچۈن ئەرمۇ دەيدۇ، ئايالمۇ دەيدۇ. شۇ ئىشنى ئېلىپ تېگىشتۇق دېگەن گەپ. بولمىسا ئايال كىشىنىڭ قوشۇلۇپ باقالماي، ئەر كىشىنىڭ ئۆيىگە كەلگىنى يوق. يا بولمايدۇ، ئەر كىشىنىڭ ئۆزى ئۆزىنىڭ ئۆيىدىكى ئىشنى قىلىپ بولالماي، ئۇ ئايال كىشىنى ئەكەلگەن ئىش يوق. مانا بۇنىڭغا قاراپ، بۇنىڭغا قاراپ شۇڭا ئۆلىمالىرىمىز بۇ يەردە ئەرنىڭكى ئايالىنىڭكى ئۆزىنىڭكى ئېرىنىڭكى ئۆيىدە ئىشلەش قانداق؟ ئىشلىسە، ئىش قىلىپ بەرسە، تاماق ئەتسە، كىر يۇسا، ئۆينى تازىلىسا ۋە ئۇششاق-چۈششەك ئۆينىڭ ئىچىدىكى ئىشلارنى قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ بۇنى قانداق بولىدۇ؟ دەيدۇ ئەمدى. بۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ ئىبن ئەبى لەيلادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئەبى لەيلا، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەپكى، جەزمەن پاتىمە ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كەلدى بۇ پاتىمە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە قېشىغا كەلدى. ھالىتىكى پاتىمىنىڭ ئۆزى شىكايەت قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، ئانداق بىر مەزگىل ئۇچقۇچىدۇ، ئۆزىنىڭ قولىدا تۈگمەن تېشىدىن. تۈگمەن تېشىدىن، ئۆزى تۈگمەن تېشىنى قولدا نېمە قىلغان گەپ، قوناق، بۇغداي، ئاش دەسكەرەكنى شۇنداق ئېزىدىغان گەپ. ئەزگەندىن كېيىن ئۇ دەۋرنىڭ ئىچىدە شۇ تۈگمەن، يەنى ياغ چاقما، شۇنىڭكى ئاندىن كېيىن بېسىپ بۇنى قىلىۋەرگەندىن كېيىن، قىلىۋەرگەندىن كېيىن بۇ ئېغىر كېلىپ، ئۆزىنىڭكى ئاتىسى بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شىكايەت قىلىپ كېپتۇ. ۋاي، يا رەسۇل، يا ئاتا، مەن مۇشۇنداق مانا جاپا تارتىپ كەتتىم. بۇ قانداق قىلىمەن دەپ. دېگەندىن كېيىن، ۋە ئەسلىدە يەتكەن ئىدى، شۇ پاتىمىگە شۇنىڭكى جەزمەن كېپتۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا بىر قۇللار كېپتۇ. يەنى ئەتراپتىن ئولجا ئېلىنغان قۇل كېپتۇ دېگەن گەپنى ئاڭلاپ مۇشتاقچۇ كېپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا. كەلگەندىن كېيىن شۇڭا تاپالمىدى دەيدۇ پاتىمە، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ تاپالمىدى. يوق پەيغەمبەر ئەلەيھىسسالام. يوق بولغاندىن كېيىن بۇ گەپنى ئۆزى ئائىشەمگە دېدى. ئائىشەم قېشىغا ئەمدى دەيدىغان گەپ. ئەمدى دېگەندىن كېيىن شۇڭا كېتىدۇ. كەتكەندىن كېيىن مۇشۇنداق، ۋاي مەن مۇشۇنداق ئەھۋال ئۆينىڭ ئىشىنى قىلىمەن، مۇشۇ ياخشى ئۇننى تارتىمەن دەپ مۇشۇنداق قولۇم ھازىر ئاغرىپ، مۇشۇنداق بولۇپ كەتمەي ئىشنى قىلىپ بولالمىدىم. ماڭا بىر قۇل كېپتۇ ھازىر قالسام، ئۇنىڭكى بىرسىنى ماڭا بەرگەن بولسا ئىكەن دەپ. بەرسەڭ بەرگەن بولسا ئىكەن دەپ مۇشۇنداق كېلىدۇ. ئەمدى شۇ ۋاقىت ئۆزىدە مەدىنە مۇنەۋۋەرىدىكى مۇسۇلمانلار ۋە ئۇنىڭ باشقا مۇسۇلمانلار شۇ دۇنيانىڭ ھەممە يېرىدە قۇللۇق دەۋرى بولۇپ، ھەر بىرسىنىڭكى مانا ئۆزىنىڭ بالا-ۋاقىلىرىنىڭ، ئايالىنىڭ ئايرىم-ئايرىم خىزمەتچىلىرى بار. قۇل خىزمەتچىلىرى بار. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق پەيغەمبەر بولسىمۇ، شۇ چاغنىڭ ئۆزىدە ئەمدى پەتھى قىلىپ ئەمدى بولغان بىر ئىشكەن. شۇ ۋاقىتتا ئەتراپى قۇللار شۇنداق كېلىپ تۇرغان. ئەسلىدە ئۇنداق قىلمىسىمۇ، پادىشاھ دەيدۇ ئەمدى، چوڭ ئادەمنىڭكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامدەك ئادەمنىڭكى جەزمەن بالا-ۋاقىنىڭ ئۆزى تۇرمۇش بەك ئالىي بولۇشى كېرەك. لېكىن ئۇنداق قىلماقلىق. نېمە ئۇ پەيغەمبەر بولغاندىكىن. شۇنىڭ بىلەن ئائىشەمگە بۇ گەپنى دەپ شۇنىڭ بىلەن كېتىپ قالدى. كەلگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئائىشەمنىڭ قېشىغا كېلىۋىدى. بۇ گەپنى ئۆزى ئائىشەم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇ خەۋەر بەردى. ۋاي پاتىمە مۇشۇنداق دەپ كېپتۇ يا رەسۇلاللا. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى ئەلى. بۇ گەپنى گەپ قىلىمەن. ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاي بوپتۇ، مېنى نېمە، قۇلنى ئەۋەتىپ بېرىڭ مانا. ئۇ بەك جاپا تارتىپ ئايالدىن بىرنى بېرىڭلار بىر ئىككىنى دېمىدى. دېمەيلا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇڭا كەلدى بىزگە دەيدۇ ئەلى. بىزگە كەلدى. ۋاھالەنكى جەزمەن ئالغان ئىدۇق، بىزنىڭكى ياتىدىغان جايلىرىمىزنى تۇتۇپ بولغان. بىز يېتىپ بولغان دەيدۇ ئەمدى. ئەتە باراي دېمەي، شۇ ۋاقىت دەرھال كېچىدە كېتىپتىكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام. بىر يەرگە نېمە ئىش بولدى؟ شۇ كېچىدە بولسىمۇ ياتقان، ياتىدىغان ۋاقتى بولسىمۇ شۇ چاغدا دەرھال بېرىپچۇ، بېرىپتۇ. بەرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بىز ماڭدۇق دەيدۇ، بىز قوپىمىز دەپ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋوي، كېپتۇ دەپ بولغۇچە قوپىمىز دەپ ئاشتاق تۇرۇۋىدۇق. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەلا ماكانىكۇما. جايىڭ چۈشۈپ تۇرۇڭلار، قوپماڭلار دەپتۇ. ئەمدى ئەسلىدە كۈيئوغۇل ۋە قىز بولغان ئادەم ئۆزى بىزنىڭكى ئۆرپ-ئادىتىمىزدە ئۇ يەردە ياتقان يەردە قوپماسلىقى بىر گەپ. ئىشىكنىڭ ئالدىغا چىقىپ تۇرۇش كېرەك. ئىشىكنى ئېچىپ سالام قىلىپ ئىككى تەرەپ تۇرۇش كېرەك. مۇشۇنداق نېمە بار؟ ئۆرپ-ئادىتىمىز بار. ھەددىدىن زىيادە ئاشۇرۇۋېتىش. بۇ ياخشى بىر تەرەپتىن. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىپتۇ؟ ياتقاندا قوپىمىز دەپ ئىشىكنى چېكىپ، ئاشتاق قىلىپ بولغۇچە، ئاشتاق، ۋاي، قوپماڭلار بۇنى، جىم يېتىڭلار دەپتۇ. مۇنداق دەپ پەيغەمبەر. شۇنىڭ بىلەن كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇنىڭ كېلىپ مەن بىلەن بۇ پاتىمىنىڭ ئىككىمىزنىڭ ئوتتۇرىسىغا ئولتۇردى. مۇنداق مېھىر-مۇھەببەتتە ئەمدى. ئۇ خىجىل بولمامدۇ دەپ، ئەينى كۈچ بولغان دەپ خىجىل بولۇپ كەتتى-دە، بۇ ئايال بىلەن بىر ياتقان بىر يەردە. مۇنىڭ ئۈچۈن ئولتۇردى. ھەتتاكى تاپتىم مەن دەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى قەدىمىنىڭكى سوغۇقىنى مېنىڭكى قورسىقىمنىڭ ئۈستىدە. قورسىقىم شۇنداق تەگكەنتى، بۇنىڭ سوغۇقلۇقىنى تاپتىم دەيدۇ. بولمىسا سوغۇق ۋاقتى ئىكەن، قىشتا ئوخشايدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىپ، ئەلا ئەدۇللۇكۇما ئەلا خەيرىن مىمما سەئەلتۇما. مەن سىلىنى بىزدىن سورىغان نەرسىدىن ئەڭ ياخشى نەرسىگە باشلاپ قويمايمەنمۇ؟ سىلەر بىزدىن ھازىر قۇل سوراۋاتىسىلەر، ئىشلەپ بېرىدىغان. بۇنىڭدىنمۇ ياخشى بىر نەرسە بار. مەن شۇنى دەپ بەرمەيمەنمۇ؟ دېدى. دەپلا ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، قاچانكى سىلەر، سىلىنىڭكى جايىڭلارنى مەن ئالساڭلار، ياتىمىز دەپ شۇنداق يوتقان كىرگەن ۋاقىت ئۆزىدە، ياكى سىلىنىڭكى كۆرپەڭلىكى مايىل بولساڭلار، يەنى ياتىمىز دەپ شۇنى قىڭغىيىپ ئاشتاق نېمە قىلغان ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغدا قانداق قىلىڭلار؟ فەسەببىھا. تەسبىھ ئېيتىڭلار، سىلەر ئىككىڭلار 33. ۋە ھەمد ئېيتىڭلار سىلەر 33. ۋە تەكبىر ئېيتىڭلار 34چۇ ئېيتىڭلار. مانا مۇشۇ ئېيتساڭلار، سىلەر بىزدىن سوراپ كەلگەن، قۇل بەرسۇن دەپ كەلگەن بۇ نەرسە ما ياخشى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. بەس بۇ سىلەر بىر خىزمەتچىدىن، بۇ نەرسىنىڭ ئۆزى سىلەر ئىككىڭلارغا خىزمەتچىدىن ياخشى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ سۇبھاناللا، ئەلھەمدۇلىللا، ئاللاھۇ ئەكبەرنى يېتىشتىن بۇرۇن، مانا 100 قاتار دېيىشنىڭ ئۆزى بىر كىشىگە خىزمەت قىلىشنىڭ ئۆزىدە بۇ ياخشى ئىكەن. چۈنكى نېمىشقا؟ چۈنكى بىزنىڭ ھاياتىمىز، ما دۇنيانىڭ ئۆزى، بۇ نېمە قىلىش؟ مۇشۇنداق ئىشلەش. ئىشلەش. ئىشلەش بولغاندىن كېيىن، بۇ يەردە ئىشلىسەم بىزگە ساۋاب بېرىدۇ. لېكىن سىلەر ئۇنى قىلغاندىن كېيىن، سىلەر ئەمدى ئانى قىلىپ، باشقا يا ئىشنى قىلىپ، مەن نېمە قىلىپ، يا قۇرئان ئوقۇپ ساۋاب قىلىمەن، ساۋاب تاپىمەن دېيىشىڭىز مۇمكىن. يا جاپا تارتىپ كەتتىم، مەن بۇنى قىلاي دەپ. بۇنى قىلغىلى بىكار تۇرمايسەن، ناماز بىر نەرسە ئوقۇيسەن. ئۇنداق جاپا تارتىپ ساۋاب ئالىمەن دېگەندىن، ئۇنى سىلەر ئۇنى قىلىپ، مانى قىلىمەن دەپ قىلساڭلار، ئاش ساۋابنىڭ ئۆزىچۇ مانا بولىدۇ. بۇنىڭكى مۇكاپاتى بۇ دۇنيادا ئەمەس، ئۇنىڭكى ئۇ دۇنيادىكى بىر ئاساس قىلىمىز، ئۇ يەردىچۇ بولىدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. يەنى، دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قىزى بولغان پاتىمە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ئۆيىدە ئىشلەپتۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپتۇ؟ ھەي، نېمىشقا ئىشلەيسىز سىز؟ ئەر كىشى قىلسا بولمامدۇ؟ يا ئېلى قوپۇپ، سەن نېمىشقا قىلمىدىڭ بۇ ئىشنى؟ دېمەپتۇ. يەنى نېمە ئىكەن؟ يەنى ئايال كىشىنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئېرىدىكى، ئۆزىنىڭ ئېرىنىڭ ئۆيىدە، يەنى ئۆيىدە مۇشۇنداق ئىشلارنى قىلسا نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇسكەن. ئۇ نېمە بولىدىكەن؟ قىلىش كېرەككەن. چۈنكى ئايەتتە دېگىنىمىزدەك، ئۆينىڭكى ئىچكى ئىشلىرىنىڭكى ئۆزىنى ئاياللار قىلىدۇ، ئۇنىڭكى تاشقى ئىشلارنىڭ ئۆزىنى كىم قىلىدۇ؟ ئەرلەرچۇ قىلىدۇ. بۇ تەقسىمات بۇ. ئەمدى بۇنىڭدا ئېنىق نېمە يوق. ئىچكى ئىشلارنى ئاياللار قىلسۇن، تاشقى ئىشلارنى ئەرلەر قىلسۇن دېگەن ئېنىق بىر مەلۇمات، بىر ھەدىس نېمە يوق. لېكىن ئۆلىمالىرىمىز شۇ ۋاقىتتىن تارتىپ مۇشۇنداق ئىككى خىلغا بۆلۈنۈپ كەلگەن. ئۇنداق بولغاندىكىن ئايال كىشىنىڭ ئۆزى مەن سېنى پەقەت ئاشۇ پەرزەنت قىلىش، نەسىل قالدۇرۇش ئۈچۈن، شۇنىڭ ئۈچۈن مەن تەگكەن. ئۇنداق بولغاندا مەن ئىشلىمەيمەن دېيەلمەيدۇ. قانداق قىلىش كېرەك؟ ئىككىسى ئورتاق ھالەتتە ئائىلىنى بىر-بىرسى ھەمكارلىشىپ، مانا قانداق قىلغان گەپ، ھاياتنى داۋاملاشتۇرغان گەپ. بۇنىڭغا ئىش چىقىدۇ. مەن ئىشلەمتىم، نېمە ئىش قىلىپتىم دېيىش نېمىسى يوق دەيدۇ. بابۇ خادىمىل مەرئەتى. بۇ ئايال كىشىنىڭكى خىزمەتچى، يەنى ئايال كىشىگە خىزمەتچى تۇتۇپ بېرىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. مەندە ئىسلام دىنىمىزدا ئەمدى ئايالنىڭكى ئىشىنى ئايەتتىن دېگەندەك ئاشتاق توي قىلىپ، ئايال مۇشۇنداق تېگىدۇ. ئەمما ئەگەر بىر شۇ ئادەم ئۆزى ئىمكان بولسا، ئامال بار شۇ ئايالنىڭ ئۆزىگە بىر خىزمەتچى ئايالنى تۇتۇپ بېرىش كېرەك دەيدۇ. بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە شۇنداق. ئەگەر باي بولغان بولسا، قىلىشقا ئىمكان بولغان بولسا، بۇنى قىلىپ بېرىش كېرەك. مانا قىلىپ بېرىشنىڭ ئۆزى مانا ۋاجىپمۇ، ۋاجىپ ئەمەسمۇ؟ بەزى ئۆلىمالار بۇنى قىلىپ بېرىش كېرەك دەيدۇ، بەزىلەر قىلغىنى ياخشى. بولمىسا ئايالنىڭ ئۆزى ئۇ ئىشنى قىلسىمۇچۇ، ئۇمۇ ئۆزى ئىشقا بۇمۇ ياخشى، بۇ ئوبدان. ئەس شۇنداقچۇ قىلىش كېرەك دەيدۇ. مۇشۇ ئۈستىگە بار. ئەلى ئىبنى ئەبى تالىپ رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپ جەزمەن پاتىمە ئەلەيھىسسالام كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا. ھالەتتىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بىر خىزمەت سورايدۇ. سورىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قىسقا مەنىدە. ئايال سىلىگە، مانا بۇ سىلەر شۇ سورىغان خىزمەتچىدىنمۇ ياخشى بىر نەرسە كېرەكمۇ ئۆزىنى مەن سىلىگە دەپ بەرمەيمەنمۇ، خەۋەر بەرمەيمەنمۇ؟ دەپ ئاندىن كېيىن نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مانا ئاللاغا ئۇخلىغان ۋاقتىمىزدا ئاللاغا تەسبىھ ئېيتسا 33، مانا ئاللاغا ھەمد ئېيتسا مانا 33، ئاللاغا تەكبىر ئېيتسا 44. مانا مۇشۇنى ئوقۇساڭلار، ئۇ چاغىمىزدا سىلەر ئاشۇ تەلەپ قىلغان خىزمەتچىدىنمۇ بۇنىڭكى مۇكاپاتى، مەنپەئەتى بەك جىق دەيدۇ ئەمدى. يەنە بىرسى ئاندىن كېيىن زىكىر تەسبىھنىڭكى ئۆزى قانداقكى روھىي تەرەپتىن بۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭ مەنىۋىياتىنى كۈچلەندۈرۈش ۋە ئۇنى پاكلاشتىن ئىبارەت بولغان ئىش بولغان بولسا، بۇ زىكىر تەسبىھنىڭ ئۆزى بۇ ئادەمگە ماددىي تەرەپتىن قۇۋۋەتچۇ ئېلىپ كېلىدۇ. نېمە كەلدى؟ قۇۋۋەت ئېلىپ كەلدى بۇ ھەدىسكە ئاساسەن. نېمىشقا؟ بۇ ئادەم داۋاملىق زىكىر تەسبىھ ئېيتىپ ئاللانى ئەسلەپ تۇرغاندىن كېيىن، بۇ ئىشنىڭ ئۆزى، ئىشنىڭ ئۆزى بۇ ئادەمگە ئېغىر تۇيۇلماستىن، مانا ئاللا بۇنى بۇيرۇپتۇ، ماڭا مۇشۇنداق قىپتۇ دەپ، ئۆز ئىچىدىن، ئۆز ئىختىيارى بىلەن شۇ قىلىدىغان گەپ. قىلغان بولغاندىن كېيىن، ئۇ ئادەم بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە خىزمەتچىگە نېمىسى يوق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېھتىياجى يوق. نېمە ئېھتىياجى يوق؟ پەقەت ئىنسانلارنىڭ ھۇرۇن مۇشۇنداق ئىشلىمەسلىك، مۇشۇنداق ئاياللارنىڭ ئۆزىنىڭ ئۆيىنىڭ ئىچىدە مۇشۇنداق قالايمىقان مۇشۇنداق يۈرۈپ، بۇنى كارى يوقماسلىقى ئۈچۈن بۇ ئادەمنىڭكى، يەنى بۇ كىشىلەرنىڭكى مانا زىكىر تەسبىھدىن ئىبارەت بولغان، مانا ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا ئىماننىڭكى ئاز بولۇشىنىڭكى سەۋەبى. سەۋەبى شۇ. ئۆلىمالار مۇشۇنداق دەپ قارايدۇ. قانداق قىلىپ بۇ خىزمەتچىگە ماددىي تۇرسا، بۇ زىكىر تەسبىھنىڭ پايدىسى مەنىۋى تۇرسا، قانداق قىلىپ بۇنى ياخشى بولىدۇ دېسە، چۈنكى زىكىر تەسبىھنىڭكى مەنپەئەتى قانداقكى روھىي تەرەپتە ئاشۇنداق مەنپەئەت بولغاندەك، جىسمانىي تەرەپتىن بۇ ئادەمنىڭكى مانا قانداق قىلىدۇ؟ كۈچلۈك قىلىدۇ. ھەرىكەت قىلىدۇ، ئۇنتۇلمايدىغان قىلىدۇ، ئىچىدە قىلغان ھالەتكە ئەكىپ قويىدۇ دەيدۇ. زىكىر تەسبىھ. يەنى ھازىرقى زىكىر تەسبىھ سۇ پۇلاندەك ئۇنداق ھۇرۇن ئەمەس. بىكار تەلەت ئەمەس. بۇنداق قىلمايدۇ. چۈنكى زىكىر تەسبىھ ھايات. زىكىر تەسبىھ نېمە؟ بىر ئادەمنىڭكى ھايات. زىكىر تەسبىھنىڭ ئۆزى ھايات ماماتقا ئالاقىدار بولغان بىر ھاياتىي كۈچ ئېلىپ كېلىدۇ. شۇڭا ئىمان نېمە؟ ئىماننى كۈچلۈك بولغان يەرنىڭ ئۆزىدە مانا ھەر قانداق خارلىق، ھەر قانداق مۇستەملىكىلىك بولمايدۇ. قەيەردىكى كۈچلۈك بولغان يەرنىڭ ئۆزىدە مۇستەقىل، ئۆز-ئۆزىگە مانا كاپىرلارغا تەسلىم بولمايدىغان، ئۆزىنىڭ دۆلىتى مۇستەقىل ھالەتتە ياشايدىغان ھالەتكە كەلدى. شۇڭا جىھادنىڭكى مانا ئاشۇنداق دەرىجىدە بۇ ئىشنى قىلىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ جىھادىي روھ. بۇنى ئاندىن كېيىن نېمە قىلغان؟ قورقمايدۇ. ئۆلۈمدىن قورقمايدۇ. ھېچقانداق جاپا مۇشەققەتتىن قورقمايدۇ. قورقمىغاندىن كېيىن بۇنىڭ ئالدىدا ئۆلسە بۇ ئادەم نېمە دەيدۇ؟ بۇ دېگەن ۋاقىتلىق. ئۆلۈپ كەتسەم مەن ئۇ دۇنيادا ئاللا بۇنىڭ مۇكاپات بېرىدۇ دەپ، مەن ئۆلۈمدىن قورقماي ماڭغاندىن كېيىن بۇ ئېتىبار غەلىبە قىلغان گەپ. بولمىسىچۇ؟ ئاي، ماددىنى ئاساس قىلغان ۋاقتىمىزدا مەن شۇنداق بولسا قىلىمەن دېسە، ھېچ ئىشچۇ بولماي، قولىڭىزدا كېتىدۇ. مۇشۇنداق بولغان گەپ. بۇنى دەيدۇ ئەمدى. ئاندىن كېيىن دېدى سۇپيان، بۇلارنىڭكى بىرى 34 دېدى، دەيدۇ ئەمدى. بىرنى دەپتە مانا ئانىدا تەكبىر 34 دېمەي، مانا رىۋايەتنىڭ ئۆزىدە 34 نېمە، بىر 34 دەپ رىۋايەت قىپتۇ. ۋە ئاندا بىر نېمەسى، ۋە ما تەرەكتۇھۇ بەئدۇ. ۋە تەرك ئەتمىدىم مەن بۇنى دەيدۇ. بۇنىڭدىن كېيىن مەن ئىككىنچى بىر ئادەمگە سۇپياندىن كېيىن ئادەمنىڭ ئۆزى، يەنى ھۇمەيدى رىۋايەت قىلغان ۋاقتى ئۆزىدە بۇنى تەرك ئەتمىدىم. يەنى 31 دېگەن گەپ، 34 دېگەن گەپ تەرك ئەتمىدىم. دېيىلدى. ۋەلا لەيلەتە سىففىن. يەنى بۇ گەپنىڭ ئۆزى، فەما تەرەكتۇ بەئدۇ دېگەن گەپ، بۇ، يەنى ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ سۆزى ئىكەن. پەيغەمبەر ئاشۇنداق دېدىما؟ دېگەندىن كېيىن شۇڭا بۇ تەسبىھ ئېيتىشنى ئۇ ئۇخلاشتىن بۇرۇن، بۇنىڭدىن كېيىن مەن ئۇنى ھەرگىز تەرك ئەتمىدىم دەيدۇ. پەيغەمبەر تەلىمات بولغان ئىكەن. ھە، مەن خىزمەت، شۇڭا خىزمىتى نېمىسى قۇلى يوق ئىكەن. پاتىمىنىڭكى، پاتىمە رەزىياللاھۇ ئەنھا ئۆلۈپ كەتكەن ئىكەن. مەن مۇشۇنداق تەرك ئەتمىدىم. شۇڭا ئەلى رەزىياللاھۇ تائالا نېمە؟ كۈچلۈك، باتۇر، يولۋاس. نېمىنىكى؟ شۇڭا بۇ نېمە؟ قىلىچتىن بولغان بىر قىلىچ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرىپ قىلىشى شۇ. ئەمدى بۇ يەردە زىكىر تەسبىھنىڭ ئۆزى مانا سەلبىي تەرەپتىن بولغان سوپى ۋە ھاكازانى ئۇچان مۇنداق يۇمشاق قىلىۋېتىشى ئۇ بىر تەرەپ. لېكىن دۈشمەن كەلگەن ۋاقتىدا، ھەققى كەلگەن ۋاقىتتا ناھايىتى كۈچلۈك بولىدۇ. ئەمدى زىكىر تەسبىھ ئېيتتۇق دەپ قالغان ساختىكارلارنىڭكى ئۆزى ئۇنداق قىلىشى بۇ سەلبىي تەسىر بولدى، بۇ ھەقىقىي زىكىرچۇ ئەمەس. ئەگەر شۇنداق ھەقىقىي سوپى بولۇپ قالغان بولسا، بۇنىڭكى تارىختىن بۇيان ئىسلام دىنىمىزغا مەنپەئەت قىلغان، يەتكۈزگەن تەرىپى ناھايىتى جىق، مۇستەملىكىگە قارشى. بۇمۇ شۇ. ۋەيلا دېيىلدى، ئۇنداق بولسا، ۋەلا لەيلەتە سىففىن. سىز سىففىن ئۇرۇشى بولغان ۋاقىتتا ئۆزىدىمۇ يەنە تەرك ئەتمىدىڭىزمۇ؟ چۈنكى ئائىشە بىلەن ئىككىسى ئوتتۇرىسىدا، ياق، مۇئاۋىيە بىلەن ئەلى رەزىياللاھۇ ئوتتۇرىسىدا مانا شام بىلەن ئىراقنىڭ ئارىلىقى بولغان بىر جاي بۇ سىففىن دېگەن. شۇ ۋاقىت ئۇرۇشتا مانا ھايات مامات ئۇرۇش. شۇ چاغدا تەرك ئەتمىدىڭىزمۇ دېگەن ۋاقتىدا دېدى ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ، ۋەلا لەيلەتە سىففىن. مەن سىففىن ئۇرۇش بولغان ۋاقتىدا تەرك ئەتمىدىم، كېچىسىمۇ تەرك ئەتمىدىم. دەيدۇ. بىز ئۇرۇشقا قالساق، كىشىگە يېنىپ قالساق، بىردەم ئۇرۇشقا قېلىپ كېتىپ ياتىمىز. يەنى بۇ، مۇشۇ ساھابىنىڭ كاتتا سەلەپ ئاشۇ كىشىلەرنىڭكى ئاشۇنداق روھلۇق، جانلىق بولۇشىنىڭ بىر مەنبەسى نېمە؟ زىكىر تەسبىھ. زىكىر تەسبىھ. يەنى دېمەك، بۇ ئايەتكە ئاساسەن، بۇ ھەدىسكە ئاساسەنمۇ ئايال كىشىنىڭكى ئۆزىگە نېمە قىلىش؟ مانا ئايال كىشىنىڭكى ئۆزىگە خىزمەت ئېلىپ بېرىش پەرزچۇ ئەمەسكەن. نېمە ئەمەسكەن؟ ۋاجىپچۇ ئەمەسكەن دەيدۇ ئىمام بۇخارىي. نېمىشقا؟ چۈنكى ئۇنداق بولغان بولسا پەيغەمبەر بىر ئېلىپ بەرسەڭ بولامدۇ، ھەي ئەلى، بۇنى خىزمەتچى ئېلىپ بەرسەڭ بولامدۇ دەيتتى. ئۇ گەپنى شۇ دېمەي، مانا قىلىڭلار دېگەندىن كېيىن، ھە، نېمە ئەمەسكەن؟ ۋاجىپچۇ ئەمەسكەن دەيمىز. بابۇ خىدمەتىر رەجۇلى فى ئەھلىھى. مانا بۇ ئەر كىشىنىڭكى ئۆزىنىڭكى ئەھلىدە، يەنى ئۆزىنىڭكى ئائىلىسى ئۆيىدە خىزمەت قىلىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر. يەنى ئەر كىشى ئۆزىنىڭكى ئۆيىنىڭ ئىچىگە كىرگەن ۋاقتىدا شۇ ئەھلى بولغان ئايالىنىڭ ئىشلىرىنى، بالا-ۋاقىسىنىڭ ئىشلىرىنى قىلىپ بەرسە بولامدۇ، بولمامدۇ؟ قىلىپ بېرىش كېرەكمۇ ياكى قانداق؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى ئايال كىشى، ئەر كىشىنىڭكى ئۆزى سىرتتىن ئىش بولغاندىكىن، ئۇ چاغدا مەن سىرتتىن ئىش قىلدىم، مەن ئۆينىڭ ئىشىنى قىلمايمەن، قىلە، سەن دەمدۇ؟ ياكى كەلگەندىن كېيىن يەنە ئۇنىڭغا ياردەم بېرىپ مۇشۇنداق قىلىش كېرەكمۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ ئەسئەد ئىبن يەزىدتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ ئادەم، سورىدىم مەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن، ما كان النبي يصنع في البيت. نېمە بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا قىلىتتى ئۆيدە. سىرتتىكىنى بىز ئۇقىمىز. سىرتتىكى ئىشنى قانداق قىلدى؟ يەنى جىھاد قىلىتتى، بەش ۋاق نامازنى مەسچىتتە ئوقۇيتتى، ياخشىلىققا بۇيرۇيتتى، تەرتىپ قىلدى، دۆلەت باشقۇرۇپ، ئىنسانلار ھەممە ئىشنى، ئىجتىمائىي جەمئىيەت، مۇناسىۋەت ھەممىنى قىلدى. بۇ سىرتتىكى ئىشنى بىز بىلىمىز. ئۆيدىكى ئىشنى بىلمەيمىز. ئۆيدىكى ئىشنى كىم بىلىدۇ؟ ئاياللار بىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆيدە شۇنداق بىزدىن ئايرىلىپ ئۆيگە كىرگەن ۋاقىتتا نېمە ئىش قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ دېدى. دېگەن ۋاقىتتا ئائىشەم دېدىكى، كان في مهنة أهله. بولدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئۆيگە كىرگەن ۋاقتى ئۆزىدىمۇ ئۆزىنىڭكى ئەھلى، يەنى ئايالىنىڭكى خىزمىتىدە بولدى. قانداق قىلدى؟ ئايالى قىلىپ بولالمىغان ئىشنىڭ ئۆزىنى ياكى ئايالى قىلىدىغان ئىشنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلدى. قاچانكى مانا ئاڭلىسا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەزاننى ئاڭلىسا نېمە قىلىپ چىقىپ كېتەتتى. يەنى ئەزان ئاڭلىغان مانەملا دەرھال مەسچىتكە چىقىپ كەتتى. ئەمما ئۆيدە تۇرسا، ئۆزىنىڭكى ئۆيدە قانداق ئىشى بار، ئاياللار قىلىدىغان ئىش بولسىمۇ، چۈنكى مىھنەتى ئەھلىھى دېدى. بۇ ئۆزىنىڭكى ئەھلى بولغان ئايالىنىڭكى ئىشىنى قىلىپ بەردى. ئەسلى ئۆينىڭ ئىچىدىكى ئىش كىمنىڭ ئىشى ئىكەن؟ ئاياللارنىڭ ئىشى ئىكەن. شۇنداق بولسىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆيگە ئىش كىرگەن ۋاقتىدا قىلىپ بولالمىغان، يا مىجەزى يوق، ياكى بالىلىرى جىق، ئاشۇنداق بولغان بولسا، ئۇ چاغدا بۇ ئىشلارنىڭ ئۆزىدە ئاياللار ئەرنىڭ ئۆيىنى، ئەرلەر ئاياللارنىڭ ئۆيىدىكى ئىشلارنى قىلىپ، مۇشۇنداق ئۇ يەر بۇ يەرنى تۈزەشتۈرۈپ، سۈپۈرۈپ، تامىقى ئېتىپ، مانا مۇشۇ ئىشنى شۇ قىلىتتى دەيدۇ. بۇنى شۇ قىلىتتى. ئەمدى خوش، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق قىلىدىكەن. بىز شۇ مۇسۇلمانلار شۇنداق قىلدۇقمۇ؟ ئەمدى بۇ يەرنىڭ ئۆزىدە، يوق دېمەكچى ئەمەس، بار. لېكىن ئومۇمىي تەرەپتىن بۇنداق بىر ئىش يوق. ئەمما بۇنداق ئىش بولمىغاندىكىن، بۇ مۇسۇلمان بولمىغان غەيرىي مىللەتلەردىن بۇ ئىشنى كۆرۈپ قالغان ئاياللار قانداق قىلىۋاتىدۇ ھازىر؟ ھەيران قېلىۋاتىدۇ. يا تېلېۋىزور، يا بىر يەردە كۆرۈپ قالسا، ئۇ يەر، نېمە دەيدىغان گەپ؟ ما ئايالنىڭ خىزمىتى قىلىپ، تامىقى ئېتىدىكەن، تامىقى ئېتىدىكەن، ما ئىشنى قىلىدۇ، ئۆي سۈپۈرىدىكەن. مانا بۇ گەپنىڭ ئۆزى نېمە ئۈچۈن بۇ ھەدىستە تۇرسا، بۇ گەپنى ئۇقمايدۇ بۇلار؟ نېمە ئۈچۈن ھەيران قالىدۇ؟ نېمە ئۈچۈن ئۇنى قىزىقىپ كېتىدۇ؟ ئاندىن كېيىن نېمە دەيدىغان گەپ؟ بۇ ئادەمگە تەگكەندىن، بۇ ئادەم ئانى تەگسەم ئىشىمنى قىلىپ بېرىدىكەن ئەمەسمۇ؟ بۇ ئادەمنى قىلساق، ئاتا بىزنى زۇلۇم قىلىپ ھەممىنى قىلىدىكەن ئەمەسمۇ دەپ، مانا يات مىللەتكە، غەيرىي مىللەتكە، دىنسىزغا تېگىشنىڭكى بىر سەۋەبىنى ئاساسىي مۇشۇ يەردىن شۇ قىلىدۇ. بۇ نېمە قىلىدۇ؟ مانا بۇنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى ئېرىگە، شۇنىڭدەك، قالغان كىشىلەرنىڭ ئۆزىگە بۇنى ئۆگەتمەيدۇ. ئۆگەتمەي ئاندىن كېيىن قالغان ئوبدان ئىش بولغان بولسا، ئەسلى كاپىرلار مۇشۇنداق قىلىپ، ئەسلى كاپىرلار بۇ، مەسىلەن، 100 يىلنىڭ ئالدىدا شۇ دەۋاتقان كاپىرلار ئاياللارنى قانداق قىلدى، ئۇنى بىلمەيدۇ. ئۇنى قۇل ئورنىدا كۆرۈپ، ئۇنى ئۆزىنىڭكى مۈلكى قىلىپ ساتسىمۇ مەيلى، ھەتتا بۇنى ئىنسان دېمىگەن دەرىجىدە شۇنداق قىلىقلىق خىرىستىيانلار. تېخى بىر 200 يىل بولدى تېخى. ئەر ئاندىن بىر ئىنسان دەپ، ئەر-ئايال ھوقۇقتا ئوخشاش دەپ، بۇ بىزنىڭ ئەسلى ئىسلام دىنىمىز ئاللىماقاچان دەپ بولغان گەپنى ئەمدى دەپ قويسا، ئىسلام دىنىمىز يوق ئوخشايدۇ دەپ قالىدىغان ئىش شۇ بار. مانا مۇشۇ ئىشنى قىلماي، يەنە بىرسى ئاندىن كېيىن ئەر كىشىنىڭ ئۆزى ئىسلام دىنىغا رەسمىي ئېتىقاد قىلىپ ئەمەل قىلىشتا يۈز قىلماقلىق. يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ فىسسىلمى كاففەتەن دېسە، نېمە قىلىدۇ؟ كاففەتەن بولماي، بەزەن قىلىپ قويۇقلۇق. يەنى ئىسلام دىنى، ئىسلام دىنىنىڭ ئۆزىگە كىرىڭلار. ئومۇميۈزلۈك كىرىڭلار، پۈتۈن ئەمەللىرىڭ، ئەزاڭ ھەممە تەرەپتىن كىرسۇن دېسە، نېمە دېگەن؟ بەزى كىرىپ قويۇقلۇق. شۇڭا ئاندىن بەزى كىرىپ، بەزى كىرمەي. بىر تەرەپتە قالسا، مەن مۇسۇلمان، يەنە بىر تەرەپتە قالسا، شۇ مۇسۇلمان ئەمەسسەن. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ سەۋەبتىن مۇشۇنداق خار ھالەتتە كېلىشنىڭ سەۋەبى شۇ. دېمەك، پەيغەمبەر بولغان ئادەم. بۇ بىز بىلەن پەيغەمبەرنىڭ ئوتتۇرىسىدا تەسەۋۋۇر قىلىپ باقىلى. قانداق ھالەت كېلىدۇ؟ بۇ ئادەمنىڭ ئۆزى ئۆيگە كىرگەن ۋاقتىدا مۇشۇنداق قىپتۇ. ئۇنداق بولسا بىز نېمە ئۈچۈن قىلمايمىز؟ نېمە ئۈچۈن بۇ ئۇيغۇرلارنىڭ، ئەمدى قالغان مىللەتنىڭ نېمىسى بار؟ قالغان مىللەتنىڭ ھەممىسى نېمىسى ئالىملىرى بار سۆزلەيدىغان. ئۇنىڭ بىلەن نېمىمىز يوق. ئۇيغۇر مىللەت يوق دېمەكچى ئەمەس، يۈزى بار. بۇنىڭدا ھېچقانداق نېمە يوق، بار. ئەمدى بۇ ئاز. نېمە ئۈچۈن بۇلار ئىجرا قىلىنمايدۇ؟ نېمە ئۈچۈن ئاياللىرىمىز ئۆزى ئۇيغۇر ئەرلىرىگە تېگىشكە بەزىلەر، ھەممىسى ئەمەس. نېمە ئۈچۈن نەپرەتلىنىدۇ؟ نېمە ئۈچۈن؟ بۇلار ئەسلى سىرتقا چىقمىغان بولسا بۇنى ئۇقمايتتى. ئايشە پەقەت ئۇ يەردە ئۇيغۇرلار بارتى، ئۇ چاغدا ئۇيغۇرلار تېگىتى. سېرىق چىقىپ كېتىپ، بۇ يەر جىق ئىشىنى كۆرۈپ كېتىپ، بۇرۇن ئۇ ئىشنى ئۇقمىغاندىكىن، شۇڭا ئۇلار، ھە، بۇ ئۇيغۇر قىلسا بىزنى بوزەك ئېتىدىكەن، ئا قىلىدىكەن، ما قىلىدىكەن دەپ ئۆزىنىڭكى نېمە خاتالىق چىقتى، ئۇ ئىشنىڭ ئۇ يەر بۇ ئىش ئۆزىدىنمۇ يا نېمىدىن؟ شۇڭا باشقا مىللەتكە تېگىشنىڭكى بىر ئامىلى قىلىۋاتىدۇ ھازىر. بابۇن. بۇ بىر بابتۇر. قاچانكى مانا ئەر كىشى ئىنپاق قىلغىلى ئۇنىمىسا، بالا-ۋاقىسىغا، شۇ ئايالغا، ئۇ چاغدا ئايال كىشى ئۈچۈن باردۇر، شۇكى ئاغاي بۇ ئايال شۇ ئېرىنىڭكى ئىلمىسىز، بىلمەستىنلا شۇ ئايالغا يەتكۈدەك نەرسە ئالسىچۇ بولىدۇ. ئېلىش بار، ئالسۇن. ۋە ئۆزىنىڭكى بالىسىغا بىر مەرۇپ بىلەن. مانا ئۆزىنىڭكى بالىسىغا يەتكۈدەك مۇشۇنداق بىر نەرسە ئالسۇن، ھەر ئىككىلىسى مەرۇپ بولغاندىكىن، شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئىككىلىسىگە نېمە لازىم؟ شۇ ئۆرپ-ئادەت قانچىلىك پۇل كېتىدۇ، قانچە ئىقتىساد كېتىدۇ، شۇنداق نەرسىنى شۇ ئالسۇن. مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئائىشەدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ھىند، ئۇتبىنىڭ قىزى بولغان ھىند دېدى ئۇ ئايال، يا رەسۇلۇللا، جەزمەن ئەبۇ سۇفيان رەجۇلۇن شەھىھۇن دېدى مانىدا. ئانىدا مىسسىكۇن، مىسسىكۇن دېدى. ئەمدى مىسسىكۇن دېگەن گەپ يۇقىرىقى، يەنى پېئىلۇن ۋەزنىگە چۈشكەن مۇبالىغە سىيغىنىڭكى قاتارىدىن. ئەمدى مانىدا شەھىھۇن دەپتۇ. يەنى بەك نېمە، ھېرىسمەن پۇلغا دېگەن گەپ، بەك ھېرىس دېگەن گەپ، تاتلىق پۇلىغا ئادەم دەيدۇ. جەزمەن ئەبۇ سۇفيان ناھايىتى پۇلغا ھېرىسمەن بىر ئادەم. بەك پىششىق. ئۇ ئەمەس، بۇ بەرمەيدۇ بىزگە، بىزگە يېتىدىغان ۋە مېنىڭ بالامغا يېتىدىغان نەرسە بەرمەيدۇ. ئۆز قولىدا بار بولمىسا، يوق بولسىغۇ بىر گەپ. بار تۇرۇپمۇ بەرگىلى بولمايدۇ. پەقەت ئانداق بىر نەرسىگە ئالدىم مەن ئۇنىڭدىن ۋالۇ بىلمەيدۇ. بىلمىگەن ھالەتتە ئۆزىدە ئاچاقتا ئالسا، ئالسا، ئاندىن كېيىن ماڭايۇ، بالىۋاقىلىرىمۇ يېتىدۇ. بولمىسا يەتمەيدىغان مۇشۇنداق پىسىق ئادەم بۇ. بۇنى قانداق قىلىمەن دەپتۇ. ئەمدى بۇ ھەدىسكە ئاساسەن، بۇ ھەدىستە مانا ھىندى دېگەن ئايالنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كېلىپ، ئۆزىنىڭكى ئېرىنى شىكايەت قىپتۇ. مۇشۇنداق شىكايەت قىلسا بولامدا؟ ئەسلى ئەر، ئايالنىڭ ئۆزى ئېرىنى بىر يەردە شىكايەت قىلىش قەتئىي بولمايدۇ. نېمە بولمايدۇ؟ قەتئىي دۇرۇس ئەمەس. ئەمما مۇشۇنداق دىنىي تەرەپتىن مۇشۇنداق بىر خاتا بىر ئىش بولغان بولسا، ئەرنىڭ ئۆزىدىن، ئەرنىڭ ئۆزىدىن چىقىپتۇ. ئۇ شەخسىي مەنپەئەت ئەمەس. دىنىي تەرەپتىن بۇ خاتا ئىكەن. يا نېمە، ئەر كىشىلىك ياكى ئائىلىلىك تەرەپتىن بۇنى قىلغىلى ئۇنىماپتۇ. ئۇنىمىغان بولسا، مانا بۇنداق بىر مەسىلىنى ھەل قىلىش ئۈچۈن، مانا ئۆلىمالىرىمىز كاتتا، مەسىلەن، يۇقىرى دەرىجىلىك ئادەملەرگە بۇنى دېيىش ئارقىلىق ھەل قىلىش نېمە قىلسا نېمە بولمايدىكەن، شىكايەت بولمايدىكەن، غەيۋەتچۇ بولمايدىكەن. بۇ نېمە ئىكەن؟ دۇرۇسكەن. بۇ گەپچۇ چىقىدۇ. ۋوي، ئېرىڭنىڭ گېپىنى، يامان گېپىنى قىلما دېمىسەكچۇ بولىدىكەن. يامان گېپىنى قىلغىلى بولمايدىكەن. نېمىشقا؟ ئۇ يامان گېپىنى قىلسا، ئۇ ئۇقمىسا، ئۇقمىغاندىن كېيىن قانداق قىلدى ئەمدى جاپا تارتىپ ئۇ ئادەم تۇرامدا، ئۇ ئايال تۇرمايدۇ. شۇڭا دېدى پەيغەمبەر، خۇزى ما يەكفىكى ۋە ۋەلەدەكى بىل مەرۇپ. سىزگە ۋە سىزنىڭكى بالىڭىزغا يەتكۈدەك نەرسە نېمە قىلىڭ؟ ئېلىڭ. مەرۇپ بىلەن ئېلىڭ. مەرۇپ دېگەن نېمە؟ تونۇلغان. يەنى تونۇلغان دېگەن گەپ، سىزگە ۋە بالىڭىزغا شۇ نېمە لازىم، شۇنى قانچىلىك پۇل كېتىدۇ، مەرۇپ تونۇلىدۇ. مەن 5 كو ياكى 10 كو يا 5 سوم يا 10 سوم دېگەندەك مۇشۇنداق نەرسىنى شۇنى ئېلىڭ. شۇنى ئالسىڭىزچۇ بولىدۇ. ئېرىڭىز بىلمىسە مەيلىچۇ، مەيلى. دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئەگەر ئاشۇنداق بىر پىسكا ئەر بولۇپ قالغان بولسا، ئۇنىڭغا قارىتا مانا ئۆيدىكى مۇھىم ئېھتىياجلارنى ئۆزى قىلىپ بەرمەيدىكەن. بالا-ۋاقىنى بەرمەيدىكەن، بىر نەرسە ئېلىپ بەرمەيدىكەن. بولۇپمۇ شەھەرنىڭكى ھاياتى ناھايىتى جىق نېمىلەر بار، مانا ئېھتىياجلار بار. ئۇنىچۇ قىلىپ بەرمەيدىكەن. قىلىپ بەرمىسە، ئايالنىڭ ئۆزى مانا بۇزۇۋاتمىغان، زەرەر يەتكۈزمىگەن ھەم ئۆرپ-ئادەتتە لايىق بىر شەكىلدىكى نەرسە ئالسا نېمە بولىدىكەن؟ ئۇ دۇرۇس بولىدىكەن. ئەمما بۇنى ئاڭلاپ، مۇشۇنداق قىلسا بولىدىكەن دەپ كىچىككىنە ئۆزىنىڭ كاللىسىچە زۆرۈر بولمىغان نەرسىنى ئاپىرىپ، ئۇ چاغدا زۆرۈر دەپ تۇرۇۋېلىپ، ئاندىن كېيىن ئېرىنىڭكى پۇلىنى يوق چاغدا ئېلىۋېلىپ، بۇنداق قىلسا نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇس ئەمەس. بۇ يەردە رەسمىي زۆرۈر بولۇش كېرەك، ئېھتىياج بولۇش كېرەك. چۈنكى بالىنى بېقىش، شۇنداق ئايالنى بېقىش بۇ ئادەمنىڭ، ئەرنىڭ گەدىنىدىكى زۆرۈر. بۇ زۆرۈرىيەتنى بەرمەك. بېقىش دېگەن نېمە؟ يېمەك، ئىچمەك، كىيىم-كېچەك، تۇرالغۇ جاي ۋە ئۇنىڭدىن باشقا يا ئاغرىپ قالدى، يا كېسەل بولۇپ قالدى. بۇ چاغدا ئۆزىدە پۇل لازىم. ئەمما بۇندىن ئېشىپ، مەسىلەن، مېھماندارچىلىققا بارىمەن. زىياپەتكە بارىمەن، يا مېھمانلىققا چىقىرىمەن، ياكى مەن مۇشۇنداق نېمە قىلىپ، خەقنىڭ ئالدىدا مەن قىممەت مودا نەرسە-كېرەكنى ئېلىپ، مەنمۇ مۇشۇنداق يۈرىمەن، شۇنداق بۇنى بەردى، مەن ئۆپ پۇلنى مۇشۇنداق قىلىمەن، بۇ دۇرۇس بولمايدۇ. بۇنى ئەمەس، دۇرۇس ئەمەس. چۈنكى ئېھتىياج يوق. بۇ ئېھتىياجى ئاشقان نەرسە. ئۇنداق بولغاندىكىن بۇنى قىلسا بولمايدۇ، ئەمما ئېھتىياج بولغان كىيىم ئېلىپ بەرمەيدۇ، يا قىشلىق، يا كۈزلۈك، يا ئەتىيازلىق، ياكى نېمىلىك، كۈزلۈك. ئۇ چاغدا بۇنى قارىتا ئاندىن كېيىن بىر ئىككى كىيىم مۇنداق تۇرۇشى كېرەك دەپ، بۇ ئېھتىياج ئاساسەن قويغان بولسا، ئاندىن كېيىن بولىدىغان گەپ. ئەمما بۇنى زىننەتلىمەن دەپ، قات-قاتلاپ ئېلىپ، خەقنىڭ ئالدىدا كۆرسىتىمەن دەپ، ئالتۇن كۈمۈشلىرىمنى دەپ، بۇنى قىلىمەن دەپ، ئېرىگە جاپا سېلىپ، بولمىغان ۋاقىتتا ئوغرىلاپ مۇنداق ئېلىشنىڭ ئۆزى بۇ ھارام. بۇ نېمە ھارام؟ باب حفظ المرأة زوجها في ذات يده والنفقة. ئەمدى بۇ بابنى قويدى. ئەمدى ئۇ يەردە ئېلىڭ دېگەندەك، بىز ھازىر دېگەندەك، كاس كەلمەس، بەرمىدى دەپ ئۆزىڭىز كاللىڭىز بويىچە ئۇقتۇرتماستىن ئالسىڭىز بولمايدۇ. نېمىشقا؟ بۇ باب. ئايال كىشىنىڭكى ئۆزىنىڭكى ئېرىنى ئۆزىنىڭ قولىدىكى زاتىدا ساقلاشى ۋاجىپ. ۋە نەپىقىسىدە. بۇ يەردە ئايال كىشىنىڭكى ساقلىشى ئۆزىنىڭكى ئېرىنى شۇ ئېرىنىڭكى قولىنىڭكى زاتىدا دېگەن، قولىدا نېمە بولىدۇ؟ قولىنىڭكى ئۆزىدە قولىنىڭ مال بولىدۇ. ئايال كىشىنىڭ ئۆزى مانا يۇقىرىقىدەك مېنىڭكى نېمە قىلىمەن دەپ ئۇنداق بۇزۇپ تالاپ، ئۇ چاغدا رەسمىي ئىسراپ قىلىپ قىلماي، قانداق قىلىش كېرەك؟ ساقلاش كېرەك. چۈنكى ئەرنىڭكى ئۆزى ئايالنى ئېلىشىدا مېنىڭكى ئۆيۈمگە ئەكەلسەم، ئۆيۈمنى راۋۇرۇس نېمە قىلىدۇ؟ باشقۇرىدۇ، ساقلايدۇ، مېنىڭ پۇل مېلىم خىيانەت قىلمايدۇ، چاچمايدۇ دەپ ئەمىن قىلىپچۇ ئىشىنىپ ئەكەلىدىغان گەپ. ئىشىنىپ ئەكەلگەن بۇ ئىشەنچكە ئاساسەن شۇنداقچۇ بولۇشى كېرەك. شۇنداقچۇ بولۇشى كېرەك. ئۇنداق بولغاندىكىن بۇ ئايالنىڭ ئۆزى شۇ تاپشۇرغان شۇ ئۆيدىكى بارلىق نەرسە-كېرەكنى ساقلاشقا مەجبۇر. نېمە ئۇ مەجبۇر؟ ئۇنداق ساقلىمىسىچۇ بولمايدۇ. ئۇنى بۇزۇپ تاشلاپ كۆرمىگەندىكىن مانا بۇزۇۋاتاي. ھە، بۇزغاندىكىن يەنە ئالىدىغۇ بۇ دەپ زىيان ئۇرۇۋاتاي مۇشۇنداق دېسە، بۇ ئېغىر دەرىجە نېمە ئۇ گۇناھ. يەنە بىرسى ئاندىن كېيىن نەپىقىدە. يەنى نەپىقە بېرىشنىڭ ئۆزىدىمۇ، مانا ئايال كىشىنىڭ ئۆزى ئېرىنىڭكى ئۆيىدىكى ئاشۇ نەپىقىدىمۇ ساقلاشى ۋاجىپ. قاۋۇ پۇل مال. پۇل مالنىڭ ئۆزىدە ئوغرىلاپ كەتتى، يا نېمە قىلسا، قانداق قىلسا مەيلى، مېنىڭ ئىشىم، ئاشۇ ئايال، ئەرلەر باقىدۇ. ئۇنداق ئايال چىقمايدۇ ئەمەس، بار. شۇ بار. بۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ. ئەمما بۇ ھەممىسىگە قارىتىلغان گەپ ئەمەس. شۇنداق ئايالغا قارىتىلغان گەپ ئەمەس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. تۆگىگە مىنگەن ئاياللارنىڭكى ئەڭ ياخشىسى قۇرەيشنىڭكى ئاياللىرى ئىكەن، دەپتۇ. كەن دېيىشتىكى سەۋەب بار. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر بۇ گەپنى دېيىشتە، ئۇممۇ ھانىمۇ ياكى سەۋدىمۇ تۆۋەن چىقامدۇ؟ ھە، دەيدىغان بىر ئايال ئالماقچى بوپتىكەن. بۇ ئايالنىڭ ئۆزى بالىلىرى باركەن، ئېرى ئۆلۈپ كەتكەن، يەتتە-سەككىز دانە بالىلىرى باركەن. ئەمدى پەيغەمبەر بۇنىڭغا، ئەمدى بۇ ئايال يالغۇز قېلىپ قالدى، دەپ ئەمدى ياردەممۇ قىلىدۇ. مۇشۇنداق ۋاقىتتا پەيغەمبەر تەلەپ قويۇپتىكەن. تەلەپ قويغان ۋاقتى ئۆزىدە بۇ ئايالنىڭ ئۆزى شۇ دەپتىكەن، يا رەسۇلاللا، يەنى بىر رىۋايەتتە، يەنە بىر نېمىدە، مەن يېشىم چوڭىيىپ قالدى. مەن سەمرىپ، چوڭىيىپ كەتتىم مەن. مېنىڭكى بالىۋاقام بار ئۇنىڭ ئۈستىگە، دەپتىكەن. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، مۇشۇنى قاراپ، بۇ قۇرەيش قەبىلىسىدىن چىققان ئاياللارنىڭكى، مانا، كۆپىنچىسى ناھايىتى ئېرىگە مېھرىبان، مانا، ئېرىنى بەك ياخشى كۆرىدىغان، بالىۋاقىلىرىغا بەك مېھرىبانكەن، دەپ ما گەپنى دەپتىكەن. دېيىش سەۋەب شۇكەن. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا، تۆگە مىنگەن، يەنى ئەرەب مىللىتىنىڭ ئىچىدىكى دەيدۇ. ئەرەب مىللىتىنىڭ ئىچىدىكى ئەڭ ياخشى ئاياللار قۇرەيش ئاياللىرى ئىكەن. نېمىشقا؟ مەن ئالاي دېسەممۇ، مېنىڭ بالام بارتى. مەن سىلىگە، يەنە بىر رەسىيەن، سىلىگە يۈك بولۇپ قالام دەيدىغان گەپ. مەن مۇشۇ ھەدىس بار ئەمدى. مەن مۇشۇنداق بولۇپ قالامدىكەن دەپ بۇ ئايال ئۇنىمىدى. ما بالىلىرىنى دەپ ئۇنىمىدى ئەمەسمۇ؟ دەيدىكەن. ۋە دېدى، يەنە بىر رىۋايەتتە، يەنە بىر راۋى، سالىھۇ نىسائى قۇرەيشىن دەپتۇ. يەنى، تۆگە مىنگەن ئاياللارنىڭ ئەڭ ياخشىسى قۇرەيشنىڭكى ئاياللىرىنىڭكى سالىھلىرىدۇر. نېمىدۇر ئۇ؟ سالىھ. مانىدا سالىھ مۇپرەت، يەنە بىر رىۋايەتتە سۇللاھ دەپ باركەن. يەنى قۇرەيش ئاياللىرىنىڭكى ئەڭ ياخشىسى ئىكەن. كۆردۈڭمۇ ئايالنى؟ مەن ئالاي دەپ قىلساممۇ، ماڭا تەگمەي، مېنىڭ بالام بارتى دەپ بالىنى تارتىۋاتىدۇ، دەپتۇ. ئەمدى بۇ يەردە سالىھ دېيىشى نېمىشقا ئۇنداق دەيدۇ دېگەن، ئاۋۇ بۇنىڭكى قۇرەيش ئاياللىرىنىڭ سادى، سادى دېگەن مۇزەككەر، مۇپرەت. بۇنى نېمە ئۈچۈن ئاياللار، يا سۇلا ياكى سادىيۇن دەپ كەلتۈرمەي دېسە، بۇنىڭكى ئۆزى ئايەتكە لەپزىيگە مۇزەككەر. ئۇنىڭ بىلەن شۇ ئېتىبارى ماشۇنداق كەلدى، بۇ يۇقىرىدا ئۆتۈپ كەتتى بۇ ھەدىس. مانا قانداق دېسە، ئەھناھۇ ئەلا ۋەلەدىن پى سىغەرىھى. قانداق بۇ بەك ياخشى بۇ ئايال دېسە، مانا شۇ ئايالنىڭكى ئەڭ مېھرىبانىدۇر بالىسىغا ئۆزىنىڭكى نېمىسى ۋاقتىنىڭ ئۆزىدە، كىچىك ۋاقتى، كىچىك ۋاقتىنىڭ ئۆزىدە. ئۆزىنىڭ كىچىك ۋاقتىدا بالىغا بەك نېمە؟ مېھرىبان. ئەھنا، نېمە دەيدىكەن؟ بۇ ئەھنا دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمە ئىكەن دېسە، بۇ ئەھنا دېگەن گەپنىڭ ئۆزى، شۇ ئايالنىڭكى ئېرى ئۆلۈپ كەتكەندىن كېيىن بالىسى قېلىپ قالغان بولسا، شۇ بالىنى باقىمەن دەپ شۇ بويىچە ئىش ئەگمەي ئاشۇنداق ئۆتكەن بولسا، بۇ ھىنى بولىدىكەن. ئۇ ئەگەر ئەگە تېگىپ كەتكەندىن كېيىن ھىنى دەپ ئاتالمايدىكەن. بالىسىغا مېھرىبان دېگەن ئەھنا دېگەن گەپنى ئىشلەتمەيدىكەن. ئەمدى بۇ يەردە ئەھناھۇ دېگەن شۇ ئاياللارنىڭكى ئەڭ مېھرىبىنى دېگەن گەپ. بۇ يەردە نېمە ئۈچۈن زېمىرگە مۇپرەت كەلتۈرىدۇ، زېمىر مۇزەككەر دېسە، بۇ يەردە يا لەپزىنى. نىسا دېگەن نېمە؟ لەپزى. شۇ نىسا دېگەن لەپزىنىڭكى، يەنى نىسا دېگەن ئاشۇلارنىڭكى ئەڭ مېھرىبىنى دېگەن بولدى. شۇ ئېتىباردا بۇ يەردە ھۇ دەپ نېمە كەلتۈرىدۇ؟ زېمىر كەلتۈرىدۇ دەيمىز. يەنى بۇ ئاياللار ئۆزىنىڭ بالىسىغا بەك مېھرىبان. ئاش بالىنى دەپ ئەگە تەگمەي دەيدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن، ۋەراھۇ ئەلا زەۋجىن فى زاتى يەدىھى. مانا بۇ ئاياللارنىڭكى ئەڭ بەك ساقلايدىغىنى، مانا ئۆزىنىڭكى ئېرىغا، ئۆزىنىڭكى ئېرىنىڭكى قولىدىكى مالنى. ئۆزىنىڭكى ئېرىنىڭ قولىدىكى مالنىڭكى ئۆزىنى، ئۆيدىكى مالنىڭ ئۆزىنى بەك نېمە قىلىدۇ؟ مۇھاپىزەت. قەتئىي يەپ ئېلىۋالىدىغان، بۇزۇۋالىدىغان، تىقىۋالىدىغان، سۇقۇۋالىدىغان مۇنداق بىر ئىشنىچۇ قىلمايدۇ بۇ ئاياللار. ئاي، مالنى، پۇلنى مالنى ئېرى بەرسە شۇنداق بىلەنچۇ ساقلايدۇ. مانا مۇشۇ ئىككىسى، مانا بۇ قۇرەيش قەبىلىسىدىكى ئاياللىرىنىڭكى مانا ئەڭ ياخشى تەرىپى مانا مۇشۇ. قۇرەيش قەبىلىسى ئاياللىرى مانا مۇشتاق چىقىدۇ دەپ پەيغەمبەر مۇشۇنداق دەپتۇ. بۇلار دېيىشى ئەمدى ئۇنىڭكى ئۈستىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالىنىڭ كۆپىنچىسى قۇرەيش. قۇرەيش. ئەمدى بالىسىنىڭكى ئانداق بولۇشى، بالىغا بەك مېھرىبان بولۇش دېگەن ھېلىقى ئايالنى ئالىمەن دەپ، ئۇ بالىنى دەپ تەگمىگەنلىك. بۇ ئىككىسىگە قاراپ، ئاندىن كېيىن بۇ تەجرىبىنى ئېلىپ چىقىپتىكەن. دەپتىكەن. دېدى دەيدۇ. ۋە زىكىر قىلىنىدۇ مۇئاۋىيە ۋە ئىبن ئابباستىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىنمۇ بۇ ھەدىسنىڭ ئۆزى نېمە قىلىنىدۇ؟ زىكىرچۇ قىلىنىدۇ. ئانداق بولغاندىكىن، ئايال كىشىنىڭكى ئۆزىنىڭكى ئۆيىنىڭ ئىچىدىكى مەسئۇلىيىتى قانداق قىلىش كېرەككەن؟ بالىنى ناھايىتى ئوبدان بېقىش، شۇنىڭدەك ئېرىنىڭ ئۆزى تاپشۇرغان پۈتۈن نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى ئۆزىدەك مۇھاپىزەت قىلىش ئامانەتكەن. بۇ ئامانەت. ئەگەر بۇنى ئۇنداق قىلىپ قويسا، خىيانەت بولىدۇ. بابۇ كىسۋەتىل مەرئەتى بىل مەرۇپ. مانا بۇ ئايال كىشىگە كىيدۈرۈشنىڭ، كىيىم كىيدۈرۈشنىڭكى ۋاجىپ ئىكەنلىكىنىڭ بابىدۇر، مەرۇپ بىلەن. ئەمدى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كىيىم-كېچەك دېگەن ناھايىتى مۇھىم. مۇھىم بىر نەرسە. يېمەكتەك مۇھىم. چۈنكى ئۇ چاغنىڭ ئۆزىدە تىكمىچىلىك، كىيىم-كېچەك تىكىش ھەم ئۇ رەخت دېگەن نەرسە يوق. شۇنداق مۇھىم. ئاندىن ئۇنىڭ كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاياللارنىڭكى كىيىم-كېچەك مۇھىم ئورۇننى ئورنىدى. ھازىر ئەمدى مۇھىم ئورۇندا تۇرماي، ھازىر ئەخلەتنىڭ ئورنى بولۇپ كەتتىغۇ ھازىر كىيىم-كېچەك. ئەمدى ئايال كىشىنىڭكى ئۆزىنىڭكى كىيىم-كېچەكنى كىيىشنىڭ ئۆزى ھەم ئەرنىڭكى ئېلىپ بېرىشنىڭ ئۆزى مەرۇپ بىلەن ئېلىپ بېرىش ۋاجىپ. قانداقكى ئايال ئەرلەرنىڭ ئۆزى شۇ قورسىقىنى بېقىش ئاشتاق نېمە بولغاندەك، ۋاجىپ بولغاندەك دەيدۇ ئەمدى. دېدى ئابدۇلمەلىك ئىبن مەيسەرە، ئاڭلىدىم مەن زەيد ئىبن ۋەھبتىن، بۇ كىشى ئەلى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەلى. كەلدى پەيغەمبىرىمىز ئېلىپ كەلدى ماڭا، بەردى ماڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر توننىكى سەيرا ئىدى. يەنى سەيراكى، يەنى يىپەككە مەنسۇپ بولغان سەيرا دەپ نام ئالىدىغان بىر يىپەك توننى ماڭا نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بەردى. بەرگەندىن كېيىن مەن ئۇنى كىيدىم دەيدۇ. يىپەك بولغاندىكىن. كىيدىم دەيدۇ، بەرگەندىن كېيىن كىيدى-دە. شۇنىڭ بىلەن كۆردۈم مەن، مەن ئاچچىقىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يۈزى غەزەپنى كۆردۈم. قاراپ، شۇنداقلا قاراپ چىراي ئۆزگىرىپ كەتتى دەيدۇ. چۈنكى يىپەك نەرسە-كېرەكنى كىيىشنىڭ ئۆزى ئەرلەرگە ھارام. ئۆلۈپ كەتتى. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن مەن بۇنى نېمە قىلىپ بەردىم؟ مېنىڭكى ئاياللىرىمنىڭكى ئوتتۇرىسىغا پارچىلاپ بەردىم، بۆلۈپ بەردىم دەيدۇ. چۈنكى ئاياللار، ئەرلەرنىڭ ئۆزى تون كىيسە يوغان بولىدۇ. بۇنى ھەم نورمال كىيىم كىيسە، شۇ بىر قانچە ئايال يېتىدىكەن ئەمدى. شۇنداق قىلىپ بەرگەنتىم دەيدۇ. ئانداق بولغاندىكىن، يەنى دېمەك، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزى كىيمەكچى بولغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى تۇرۇسى بولمىغاندىن كېيىن، بۇنى قارىتا ئۆزىنىڭكى ئايال. ئەمدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات، يەنى، نېمە، پاتىمە رەزىياللاھۇ تائالا ۋاپات بولغان قەدەر ھېچقانداق ئۈستىگە بىر ئايالنى ئالمىغان. ئەمدى نېمە ئۈچۈن نىسائى دەيدۇ؟ چۈنكى پاتىمە رەزىياللاھۇ تائالانىڭ باشقا، يەنە باشقا نېمىلىرى باركەن، ئۇ بالىلىرىم باركەن، ھەم شۇنىڭدەك باشقا بىر ئايال تۇغقانلىرىم باركەن. شۇ ئېتىبار بىلەن ئەرەبلەر ئاشۇنداق دەيدىغان ئىش، ئۆزىنىڭ نېمىسىنى دېمەي، ئاياللىرىم دەپ قويىدىغان گەپكەن ئاشۇنداق. شۇ ئاشۇنداق دېگىنى. يەنى دېمەك، مانا بۇ ھەدىسكە ئاساسەن، شۇ ئەرنىڭ گەدىنىگە ئايال كىشىنىڭكى كىيىم-كېچەكنى ئېلىپ بېرىشنىڭ ئۆزى نېمىكەن؟ ۋاجىپكەن. شۇڭا ئايالنىڭكى ئەرنىڭ ئۈستىگە ھەقنىڭكى ئۆزى نېمە دەيمىز؟ كىيىم-كېچەك ئېلىپ بېرىش دەيمىز. چۈنكى كىيىم-كېچەكنى ئېلىپ بەرمىسە، ئۇ چاغىمىزدا كىيىم-كېچەك يالىڭاچ قېلىپ قالسا، ئۇ چاغىمىزدا بۇ ئۆرەتچە ئاشكارا بولۇپ قالغان گەپ. بۇنىڭ گۇناھى كىم بولىدۇ؟ ئەرگىچۇ بولىدۇ. بابۇ ئەۋنۇل مەرئەتى زەۋجىھا فى ۋەلەدىھى. مانا بۇ ئايال كىشىنىڭكى ئۆزىنىڭ ئېرىگە، ئۇ نېمىنىڭكى، ئېرىنىڭكى بالىسى ھەققىدە ياردەم بېرىشنىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر. يەنى ئايال كىشىنىڭكى ئۆزىنىڭكى ئېرى بولغان بولسا، ئېرىنىڭ بالىسى بولغان بولسا، ئۇنى بېقىپ تەربىيەلەش ئىشىگە ئايال كىشى نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭغا ياردەمچى قىلىش كېرەك. بۇنىمۇ ۋاجىپ ئايەت دېگەندەك. جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى جابىر. مېنىڭ ئۆلۈپ كەتتى مېنىڭ ئاتام ۋە تەرك ئەتتى يەتتە دانە ياكى توققۇز دانە قىزنىچۇ تەرك ئەتتى. شۇنىڭ بىلەن ئالدىم مەن بىر ئەرگە تېگىپ چىققان بىر ئايالنىچۇ ئالدىم. توي قىلماق ۋاقتى ئىكەن. دېگەندىكى دېدى مەن ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا جابىر، ئۆيلەندىڭمۇ؟ دەپتۇ. دېگەندىكى دېدىم مەن، ھە، مەن ئۆيلەندىم دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىكرەن ئەۋ سەيبەن. سەن قىز بالا ئالدىڭمۇ ياكى بىر چوكا ئالدىڭمۇ؟ دېدى. دېگەندىكى دېدىم مەن، بەلا سەيبەن، بەلكى مەن چوكانى ئالدىم، دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ۋاي، سەن قىز بالا ئالساڭ بولمامدۇ؟ مانا بۇ قىز بالا، سەن ئۇ قىز بالا ئوينايسەن ۋە ئۇ قىز بالا بىلەنمۇ، ئۇ قىز بالا سەن بىلەن ئوينىشىدۇ. چۈنكى ساددا بولغاندىن كېيىن، ھېچ نەرسە كۆرمىگەندىن كېيىن، ئە دېگەن مۇشۇنداق بولغان دەپ ئۆتىدىغان گەپ. ۋە سەن ئۇنىچۇ نېمە قىلساڭ، ئۇنىڭ بىلەن كۈلۈشىسەن. ناھايىتى مەززىلىك بولىدۇ ئەمدى. كۈلۈشۈپ، چاقچاق قىلىشىپ قىلىسەن ۋە ئۇمۇ سەن بىلەن كۈلۈشىدۇ. ھە، مېنىڭ ئېرىم كۈلۈش، ئەر كىشى مۇشۇنداق بولىدىغان ئوخشايدۇ دەيدىغان گەپ. دېگەندىن كېيىن دېدى جابىر، دېدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، جەزمەن ئابدۇللا مېنىڭ ئاتام ۋاپات بولۇپ كەتتى. بۇ بىر مۇنچە قىزنى نېمە قىلدى؟ تەرك ئەتتى. ۋە جەزمەن مەن سەت كۆردۈم مەن، شۇكى مەن ئېلىپ كەلگەيمەن ئۇلارغا، ئۇلارغا ئوخشايدىغان قىز بالىنى ئالسام، ئۇ چاغدا قىز بالىغا ئوخشاش ئىشنى ئۇقمايدۇ، ئۇنى ئىشنى قىلالمايدۇ دەيدۇ. شۇ جەھەتتىن ئالدىم مەن بىر ئايالنىڭكى، ئۇلارنىڭكى ئىشلىرىنى قىلالايدىغان ۋە ئۇلارنىڭكى ئىشلىرىنى ئىسلاھ قىلىپ، ئوبدان قىلالايدىغان بىر ئايالنى ئالدىم. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بارەكەللاھۇ لەك دەپ كەتتى. ماشائاللا، ئاللا بەرىكەت بەرسۇن دەپ مۇشتاقچۇ دېدى. دېگەندىكىن يەنە دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا ئايالنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ئېرىنىڭكى تۇغقانلىرىنىڭكى، ئۆزىنىڭكى ئېرىنىڭكى، باشقا ئايالدىن ياكى ئاچا سىڭىللىرىنىڭكى يا ئۆزىنىڭ سىڭىللىرىنىڭكى سىڭىللىرى باركەن، بالىلىرى باركەن. مانا مۇشۇنىڭغا ياردەم قىلسا نېمە ئىكەن؟ دۇرۇسكەن. ھوي، قانداق قىلغىن ئۇ سېنىڭكى قىزىڭ، سىڭلىڭنىڭكى ئۆزىنى ئاشۇ خوتۇنۇڭ باقامدا؟ دېمىدى. نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ بۇنى تەبرىكلەپ كەتتى. يەنى دېمەك، ئايال كىشىنىڭ ئۆزى، مەن ساڭا تەگكەندىكى سېنىڭ خىزمىتىڭنى قىلىمەن دېمەستىن، شۇنداق ئېرىنىڭكى، نېمىنىڭكى، ئېرىنىڭكى سىڭىللىرىنىڭكى، ئېرىنىڭ سىڭىللىرى، ئاپىلىرى، ئاتىلىرى، شۇنداق قولى يەتكەن زامان شۇ خىزمەتنى شۇ قىلىشى كېرەككەن دېگەن گەپچۇ چىقىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا، قېيىنئاتا، قېيىنئانىنىڭ خىزمىتىنى ئايالنىڭ ئۆزىچۇ ئىمكان بار قىلىش كېرەك. قىلىپ بېرىش كېرەك. بابۇ نەپەقەتىل مۇئسىرى ئەلە ئەھلىھى. مانا كەمبەغەل ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئايالىغا نەپقە قىلىشنىڭكى ۋاجىپ. مۇشۇنىڭ ئۈستىگە بابتۇر. يەنى كەمبەغەل ئادەم مۇشۇنداق بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە ئاشۇ ئادەمنىڭ گەدىنىگە ئۆزىنىڭكى ئايالىغا نەپقە بېرىش ۋاجىپمۇ؟ قانداق؟ قانداق قىلىدۇ؟ كەمبەغەل قىلالمايدىكەن گەپ. مۇشۇنىڭ ئۈستىگە باب دەيدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قېشىغا بىر ئادەم كېلىپ دېدىكى، مەن يوقالدىم مەن، ئۆلدۈم مەن، تۈگەشتىم دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن تۈگەشتىڭ؟ دېگەندىن كېيىن دېدى ئۇ ئادەم، مەن مېنىڭكى ئايالىمغا رامزاننىڭكى كۈندۈزىلا مەن ۋەقە، يەنى جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ قويدۇم ئەمەسمۇ؟ دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، ئۇنداق بولسا بىر قۇل ئازاد قىل دەپتۇ. دېگەندىكىن دېدى ئۇ ئادەم، مېنىڭ قېشىمدا قۇل يوق. دېگەندە دېدى پەيغەمبەر، ئۇنداق بولسا ئاقىمۇ ئاقا بىر كۈن قالدۇرماي 2 ئاي روزا تۇت دېدى. دېگەندىكىن دېدى پەيغەمبەر، دېدى ئۇ ئادەم، يوق، مەن ئۇنى 2 ئاي ئاقىمۇ ئاقا، مەن روزا تۇتۇش كۈچۈم يەتمەيدۇ. يەنە بىر رىۋايەتتە، مەن مۇشۇ ئىشتا شۇ مۇشۇ جىنايەتكە كېلىپ قالدىم دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇ روزا تۇتۇپ، شۇ مۇشۇ ئىشنى قىلىپ قالدىم كۈندۈزى دېگەن گەپ. دېگەندىكى دېدى، ئۇنداق بولسا پەيغەمبەر دېدى، 60 مىسكىنگە يېمەك بەر. دېگەندىكى ئۇ ئادەم دېدى، مەن ئۇنى تاپالمايمەن دېدى. يوق، مېنىڭ كەمبەغەل ئەمدى. ئەمدى بۇ يەردە مەن كەمبەغەل تۇرۇپ، مەن كەمبەغەل، ئۇ 60 مىسكىنگە يېمەك بېرىدىغان بىر نەرسە ئالالمايمەن دېگەن گەپ، كەمبەغەل دېگەن گەپ. كەمبەغەل ئادەمنىڭكى ئۆزىمۇ خوتۇن ئالسا نېمە قىلىدىكەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولىدىكەن. ئۇنىڭكى نەپىقىسى يەنە شۇ نېمە، ئاشۇ كەمبەغەل ئادەممۇ بېرىش ۋاجىپكەن دەيدۇ. ئۇنداق بولۇپ پەيغەمبەر دېدى، ھەي، بۇ 60 مىسكىنگە ئالالمىغان، كۈچۈڭ يەتمىگەن ئادەم نېمە ئۈچۈن خوتۇن ئالدىڭ دېمىدى. نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ. ئەمدى تەككە ئادەمنىڭ ئۆزى، ئايالنىڭ ئۆزىنىڭ ئىشى. ھە، بوپتۇ، كەمبەغەل بولسىمۇ كېيىن باي بولۇپ قالارمىز دېسە، بولۇۋېرىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر سۆۋەتتىكى ئۇنىڭدا خۇم ۋە بىر سۆۋەت ياكى تاغان شۇ كەلتۈرۈلدى. ئەرەق دېگەن شۇ. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قېنى سائىل؟ دېگەندىن كېيىن دېدى ئۇ ئادەم، ھا ئەنا، ھا ئەنزا دەپتۇ. ھە، مېنى مەن دەپتۇ. مېنى مەن شۇ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنداق بولسا ماڭا سەدىقە بەر دېگەن. دېگەندە بۇ ئادەم دېدى، ئەلا ئەھۋەجە مىننا يا رەسۇلۇللا. بىزدىن بەك موھتاج بولغان ئادەمگە بېرىمەنمۇ؟ قەسەم ئاللاغىكى، مانا سېنى ھەق بىلەن ئەۋەتكەن ئاللا بىلەن قەسەمكىن، مەدىنەمنىڭكى ئىككى تەرىپىنىڭ ئوتتۇرىسىدا، مانا بىزدىنمۇ بەك موھتاج بولغان بىر ئائىلە يوق. ئەڭ كەمبەغەل مەن ئادەم دەپتۇ. دېگەندىن كېيىن، ۋاي، يەيدىغان يەرسى بۇ ئادەم خوتۇنى باركەن-دە ئەمدى. خوتۇنى بارغاندىن كېيىن، ئۇ خوتۇن نەپىقە بەرمىسە تۇرمايدۇ ئۆيدە. ئۇنداق بولسىمۇ شۇ بولىدىكەن. شۇڭا پەيغەمبەر كۈلۈپ كەتتى، ھەتتاكى ئېچىلىپ كەتتى پەيغەمبەرنىڭ ئېزىق چىشلىرىنىڭ ئۆزى كۆرۈنۈپ قالدى دەيدۇ. ئانداق بولدى، فەئەنتۇم ئىزەن. ئانداق بولسا سەن ئىشلەت بۇنى، دەپ پەيغەمبەر مۇشۇنداق قىلدى. ئەمدى بۇ كىتاب سالات، كىتاب سومدا ئۆتۈپ كەتكەن، بۇ پەيغەمبەر شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قىلىدىغان نېمە ئۇ؟ ئەمدى شۇ سەدىقىنى ئۆزى باشقا ئادەم بېرىدىغان گەپ، ئۆزىگە ئىشلىتىشكە بولمايدۇ. بۇ پەقەت پەيغەمبەر خاس بولغان نېمە ئۇ؟ ئىش دەيمىز. ئەلەل ۋارىسى مىسلۇ زالىك. ئەمدى ۋارىس بولغان ئادەمگە بار گەدىنىگە ۋاجىپتۇر، شۇنىڭغا ئوخشىشى ۋاجىپ. يەنى شۇنىڭغا ئوخشىشىكى يۇقىرىدا دېيىلگەن ئايەتنىڭكى مەزمۇنى نېمە بولىدۇ؟ مانا ئوبدان، نورمال، ئادىل جەھەتتە بېرىش كېرەك دەپ، ۋارىس بولغان، ئۆلۈپ كەتكەن ئۆلۈكنىڭكى ۋارىسى بولغان ئادەمگە شۇ نەرسە كېرەك، كىشىنىڭكى بالىسى باركەن، ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، ئاي، ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭ بالىسى، شۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى نېمىتى، ۋاجىپتى، ئۆلۈپ كەتكەندىن كېيىن ۋارىس قىلىپ قالغان بولسا، ۋارىس ئۆزىگە شۇنداق بېقىش نېمە بولىدۇ؟ ۋاجىپچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. ۋە يا ۋەئەلەل مەرئەتى مىنھۇ شەيئۇن. ۋە ئايالنىڭ گەدىنىگە شۇ قېلىپ قالغان نەرسىنى بىر شەيئى ۋاجىپ بولامدۇ؟ يەنى ئېرى ئۆلۈپ كەتتى، ھېلىقى ئېرى ئۆلۈپ كەتكەندىن كېيىن بالىنى بېقىش ۋە ھاكازا بۇنىڭ نەپىقە بېرىشنىڭ ئۆزى ئايالنىڭ گەدىنىگە ۋاجىپ بولامدۇ، بولمامدۇ؟ مۇشۇ ئۆزىگە نېمە ۋاجىپ؟ باب دەيدۇ. ئاللا تائالا بىر مىسالنى بايان قىلدى. يەنى مىسال جەھەتتە ئىككى ئەر كىشىنى بايان قىلدىكى، ئىككىسىنىڭ بىرى نېمە؟ ئەبكەم. نېمە ئۇ كۆز كۆرمەيدىغان گاس، مۇشۇنداق بىر نېمە. مانا ئاللا تائالا سىراتى مۇستەقىم دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. ئەمدى بۇ ئايەتنى بۇنداق قىلىشى، چۈنكى ئاللا تائالا بۇ يەردە، ئىمام بۇخارىي بۇ يەردە ھېلىقى ئايالنىڭكى ئۆزىنى، ھېلىقى ھېچقانداق بىر ئىشنى قىلالمايدىغان ئايەتنىڭ نېمىسى شۇ. مۇشۇنىڭغا ئوخشىتىقلىق. شۇ مۇشۇنداق قىلغۇ يەنە مۇشۇنداق قىلىدۇ دېگەن بولدى. ئۇنداق بولغاندىكىن ئايال كىشىنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى ئېرى ئۆلۈپ كەتكەن بولسا، ۋارىس، ئۇ چاغدا ئۇنىڭكى گەدىنىگە مۇشۇ ئايال، بالىنىڭ ئۆزىنى بېقىش ئۇچۇ كېرەك. يەنى ۋاجىپچۇ ئەمەس. شۇنداق بولسۇن دەيدۇ. زەينەپ بىنتى ئەبى سەلىمىدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئايال ئۇممۇ سەلىمە رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدىم مەن، يا رەسۇلۇللا، ئايا مەن ئۈچۈن مېنىڭ ئەجرى بارمۇ؟ ئەبى سەلىمىنىڭكى بالىلىرىدا شۇكى، مەن ئۇنىڭغا ئىنپاق قىلايمەن. مەن ئۇنىڭغا ئىنپاق قىلىپ، ئۇنى خەجلەپ، مۇشتاق قىلىپ، پۇل تېپىپ، ئۆزۈم تېپىپ، مۇشتاق قىلسام، ماڭىمۇ ئەجىر بولامدۇ؟ دەيدۇ. بولمىسا ئۆزۈنىڭ بالىسى بۇ. دەپ شۇنداق دەپتۇ. ئەمدى ئەبۇ سەلمە، ئەمدى ئۆزىنىڭ بالىسى ئەبۇ سەلمە تۇغۇلغان. شۇ دەپتۇ. دېگەندىكى، ۋە لېكىن مەن ئۇ بالىنى مۇشتاق، مۇشتاق، مۇشۇ ئېھتىياجى ئاتىسىز، مۇشتاق باقىدىغان ئادەمسىز، مەن بۇنداق تەرك ئېتىپ قويالمايمەن بۇنى. مەجبۇر دېگەندىكىن، ئىننىما ھۇم بەنىيە. بۇلار مېنىڭكى نېمە؟ بالىلىرىم. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، سىز ئۈچۈن باردۇر، سىز ئۇلارغا ئىنپاق قىلغان نەرسىنىڭ نېمىسى بار؟ ئەجرى بار. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. ئانداق بولغاندىكىن بالىنىڭ ئۆزى ئە دەپ، خوتۇن كىشىنىڭ ئۆزى ئېلىپ، ئەر ئېلىپ كەتكەن ۋاقىت ئۆزىدە مېنى قانداق قىلسا مەيلى دېمەي، ئۇنى باقسا مانا ساۋاب ئالىدىغان ئىش بولغاندىكىن، مۆمىن مۇسۇلمان بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئۇ ئايالنىڭ ئۆزى قانداق قىلسا بولىدىكەن، ئۇ بالىنى باقسىچۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئائىشە، دېدى ھىند، يا رەسۇلاللا، جەزمەن ئەبۇ سۇپيان ناھايىتى پىششىق بىر كىشى. ماڭا بىر گۇناھ بولامدۇ، شۇكى ئۇنىڭكى مېلىدىن ماڭا ۋە مېنىڭ بالىلىرىمغا يەتكۈدەك بىر نەرسە ئالسام، ماڭا گۇناھ بولامدۇ؟ دېگەندىكى دەپ ئالسام، خۇزى بىل مەرۇپ. سىز ئېلىڭ، مەرۇپ بىلەن ئېلىڭ. دەپ مۇشۇنداق دېدى. بۇ ھەدىس نەچچە قېتىم ئۆتتى ئەمدى. ئەمدى مەرۇپ بىلەن ئېلىڭ، ماڭا ۋە مېنىڭ بالامغا دېدى. ئۇنداق بولغاندىكىن، ئەمدى نىپاقنى، نەپقە قىلىش ئۆزى قانداقكى ئەرنىڭكى ھەدە ئۆزى بىۋاسىتە ۋاجىپ بولغاندەك، ۋاسىتە بىلەن ئۆزىنىڭكى ئايالىنى ئۆزى بەرسە نېمە بولىدىكەن، ئىگە بولۇپ بەرسىچۇ بولىدىكەن. شۇ ئەر بەرگەندەكچۇ بولىدىكەن. ھەم ئەرگە ساۋاب بولغاندەك، ھەم ئايالغا نېمە بولىدىكەن، ساۋابچۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. بابۇن. بۇ بىر بابتۇر. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مەن تەرەكە كەللەن ئەۋ زىيائەن فەئىلەييە دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزىنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. بىر ئادەمكى تەرك ئەتسە، ئۇ ئادەم ئېغىر بىر نەرسە تەرك ئېتىپتۇ. يا قەرزنى، ياكى بولمايدۇ، ئۇنىڭ چىقىم كېتىدىغان بىر نەرسە تەرك ئېتىپتۇ. كەللە دېگەن ئېغىر دېگەن نەرسە، سەقىل. ياكى زايا، يا زايا بولۇپ كېتىدىغان ئىگە-چاقىسى يوق ئاشۇنداق بىر بالىنىڭكى ئۆزىنى ئاشۇنداق نېمە قىپتۇ؟ تەرك ئېتىپتۇ. تەرك ئەتسە نېمە دېدى پەيغەمبەر؟ فەئىلەييە. ئۇنى بېقىش، ئۇنى پەرۋىش قىلىپ تەربىيەلەش ماڭىدۇر. يەنى نېمە؟ ئىسلام دىنىغا، ئىسلام دۆلىتىگە نېمىدۇر؟ مەنسۇپتۇر. ئىسلام دۆلەت ئىگە چىقىدۇ دەيدۇ. يەنى بۇ نېمە؟ يەنى ئىسلام دۆلىتى بولغان بولسا، ئىسلام دۆلىتىنىڭ پۇقرالىرى مۇشۇنداق ئېغىر كۈنگە كىرىپ، ئۇ ئادەم ئۆلۈپ كېتىپ، ئاشۇنداق بىر مۇنچە قەرز ئاشۇنداق قالغان بولسا، ياكى ئۇ ئادەمنىڭ بالا-ۋاقىلىرى باركەن. ئۇ بالا-ۋاقىلىرىنىڭ ئۆزى كىچىك، ئۇنىڭكى تۇغقانلىرى يوق، ۋارىسلىرى. ئاشۇنداق بولغان بولسا، ئۇ چاغدا بۇنىڭكى پۈتۈن ئىگە چىقىشنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزنىڭكى ئۈستى، نېمە، ئىسلامىي دۆلەتنىڭ ئۈستىگە بولىدۇ. دۆلەت باشقۇرىدۇ بۇنى. دۆلەت ئىگىدارچىلىق قىلىدۇ. يەنى ئىسلامىي دۆلەت دېگەن مۇشۇنداق بولىدۇ. مۇشۇنداقچۇ بولىدۇ. ھازىر قانداق؟ ھازىرقى دۆلەتنىڭ ئۆزى ھېچقانداق بىر ئادەمنىڭ قەرزىنىڭ ئىگىسى يوق. ئەمدى بالىنى ئۇ باقىدۇ ئەمدى. ئۆزى پايدا بولغاندىكىن دەپ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرتى كەلتۈرۈلدى بىر ئادەمنىكى، ئۆلۈپ كەتكەن ئىدى. ئۇ ئادەمنىڭ ئۆزى بىر قەرز بار. قەرز بار ئادەمنىڭ ئۆزى جىنازا نامازى ئوقۇيمىز دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇ ئەكەلتتى. كەلگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام سورايتتى. بۇ ئادەم ئۆزىنىڭ قەرزى ئۈچۈن ئوشۇق بىر نەرسە، ئاشۇ قەرزگە يەتكۈدەك ئوشۇق بىر نەرسە تەرك ئەتتىمۇ؟ دەيتتى. دېگەندىكىن ئەگەر سۆزلەنسە، جەزمەن بۇ ئادەم مانا ۋاپا قىلغۇدەك، قەرزگە يەتكۈدەك بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمە قىلدى؟ تەرك ئەتتى دېسە، ناماز ئوقۇيتتى، جىنازا نامىزىنى. ئۇ ئەگەر ئۇنداق بولمىسا، دەيتتى پەيغەمبەر مۇسۇلمانلارغا، سىل ساھىبىڭ، سىل ناماز ئوقۇڭلار دەيتتى. دەيتتى. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ناماز ئوقۇدى دېگەن گەپ، پەيغەمبەر رەسمىي بۇ ئادەمنىڭ مۇئمىن، مۇسۇلمان بولۇشى ھەم جەننەتكە كىرىشكە كاپالەت دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇنى ئوقۇپ قويسا، خەقنىڭ قەرزى ئۇ تۇرسا، قەرزنىڭ ئۆزى باشقا ھەدىسكە ئاساسەن، مانا ھەممە نەرسە ئاغرىپ ئاشتاق قىلىپ بولغاندىكىن، ئاندىن كېيىن دەۋزانىڭ ئۈستىگە پۇل سىرات كۆۋرۈكنى ئۇچا كۆۋرۈك بولۇپ، شۇ كۆۋرۈكنىڭ ئۈستىدە قەرز نېمە نېمىلەر بار دەپ، ئاشۇ بىرسى ئۇرغان، زۇلۇم قىلغان، تىللىغان نەرسە ھەقنى ھەممىنى ئېلىپ بېرىۋېتىپ، ئاندىن كېيىن پاكىز قىلىپ جەننەتكە نېمە قىلىدۇ؟ كىرىدۇ دېگەن ھەدىس بار. بۇنىڭغا ئاساسەن قانداق قىلىدىغان گەپ؟ ئۇ يەر توختاپ قالغان گەپ. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەم ئۇ نەرسە بەرمىگەن بولسا، شۇ يەردە تۇرۇۋېلىپ قەرزنىڭ ئىگىسى ئۇنى ئېلىپ، ئۇ بەرگەن نەرسە بولمىسا، مانا قانداق ئۇ ياخشى نەرسە، ساۋاب بولغان نەرسە، ھەممىنى ئۇنى ئېلىپ بېرىپ، ئۇ يەتمىگەن بولسا، ما قەرز بەرگەن ئادەمنىڭكى گۇناھى ئۇ ئادەم يۈكلەپ تۇرۇپ، ئاندىن دوزاخقا كىرىپ، ئاندىن قىلىدىغان گەپ. مۇشۇ ئېغىر نەرسە. شۇڭا قىلماپتىكەن. بۇ بىر سىياسەت. ئەمدى ئاللا تائالا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا پەتھى، ئازاد قىلىدىغان يەرنى ھەممىنى ئازاد قىلىشنى ئىشتىن ئىبارەت بولغان بۇ نەرسىگەرلەرنى مېنى ئېچىۋېتىڭ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭدىن كېيىن. نېمە دېدى؟ «أنا أولى بالمؤمنين من أنفسهم.» مەن بولسام مۇئمىنلارغا، مۇئمىنلارنىڭ نەپسىدىنمۇ بەك لايىقمەن. ئۇلارغا ئىگە چىقىش، ئۇلارنىڭ ئىشىنى باشقۇرۇش، ئۇلارغا تەرتىپ بېرىش ئىشلىرىنىڭ ھەممىسىدە مەن بۇلار ئۆزىدىنمۇ مەن بەك نېمە؟ بەك لايىق. چۈنكى نېمە؟ ھەم پەيغەمبەر، ھەم دۆلەت رەئىس، ھەممە ئىشنى قىلىدىغان ئادەم. ئۇنداق بولغانچۇ مەن، دېدى. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەمكى ئۆلۈپ كەتسە، بۇ ئادەم مۇئمىنلارنىڭ ئىچىدىن ئۆلۈپ كېتىپ، بۇ ئادەم بىر قەرزنى تەرك ئەتكەن بولسا، ئۇ چاغدا بۇنى ماڭىدۇر، بۇ قەرزنى ئادا قىلىش مەن بېرىمەن، دېدى. چۈنكى مال بار دۆلەت خەزىنىسىدە. بۇ بار. بىر ئادەمكى تەرك ئەتكەن بولسا، ئۇ ئادەم بىر مالنى تەرك ئېتىپتۇ. تەرك ئەتكەن بولسا، ئۇ چاغدا بۇ مالنى ئۆزىنىڭ دۆلەت ئالمايدۇ ئەمەس. دۆلەتنىڭكى ئالمايدۇ، ئۇنىڭ ۋارىسىغا كېتىدۇ. ئىسلام دۆلەتكە مۇشۇ ئەمدى. باب المراضع من المواليات وغيرهن. مانا ئېمىتكەن ئاياللارنىڭكى، مانا ئېمىتىشنىڭكى، مەرادى، رەدى. يەنى ئېمىتىشنى، ئېمىتىش، نېمە؟ مانا ئېمىتىش، ئېمىتىشلەرنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر. ماۋالى ئاياللاردىن. يەنى ماۋالى ئاياللاردىن ئېمىتكەن ئاياللار بولسا بولامدۇ؟ ماۋالى دېگەن نېمە گەپ؟ مەۋلا دېگەن گەپ ئازادگەر، يەنى ئازاد قىلىپ بولغان بىر ئايال. ئاندىن كېيىن بۇنىڭكى مۇئەننىسى مەۋلاتۇن، ئۇنىڭ جەمئىسى مەۋالاتۇن دەيدۇ، مەۋالىياتۇن دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ئازادگەر ئاياللارنىڭ ئۆزىنى ئۇنىڭغا بالىلىرىنى ئېمىتسە بولامدۇ، بولمامدۇ؟ ۋە ئۇنىڭكى غەيرى بولغان، مانا ئازادگەر، ئازاد قىلمىغان، ئازاد قىلىپ بولۇنغان ئاياللاردىكى باشقا قۇل ئاياللار باركەن. ئۇ ئايالنىڭكى ئۆزىنى بالىلىرىنى ئېمىتسە بولامدۇ، بولمامدۇ؟ ئۇ چاغدا نېمە دەيدىكەن دېسە، ئۇ چاغدا ئادەتتە ئەرەبلەرنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى بالىلىرىنى ئاشۇ يېزىدىكى سەھراغا ئاپىرىپ، بالىلىرىنى شۇ يەردىكى ئايالغا ئېمىتىدىكەن. نېمىشقا؟ ئايال بالىلىرىمىز چوڭ بولسۇن، رەسمىي يامان. ما شەھەرنىڭ ئىچىدە ناھايىتى بەك شۇ يۇمشاق ئادەم بولۇپ قالىدۇ دەپ، ئاشۇ يەرگە ئاشۇ ئەچىق بالىنى ئېمىتىدىغان ئىش باركەن. ئېمىتكەن ۋاقتىدا بۇلار، بۇ ئېمىتكەن ۋاقتى ھۆر ئايال بولۇشى كېرەك. ئەگەر بۇ قۇل ئايالنىڭ ئۆزى ياكى ئازاد قىلىنغان قۇل بولۇپ قالغان بولسا، چۈنكى ئەمگەندىن كېيىن ئۇ سۈتنىڭكى نېمىسى بەدەنگە كىرگەندىن كېيىن، بۇمۇ شۇنىڭ ئۈچۈن تارتىپ قالىدۇ. بۇ دۇرۇس ئوبدانچۇ بولمايدىغان بىر ئادەت باركەن. شۇ ئادەتنى يوق قىلىش ئۈچۈن شۇ پەيغەمبەر تۆۋەنكى شۇ ئادەت باركەن، ئۇنى قارىتا ئىمام بۇخارىي ما گەپ بابنى قويۇپ، پەيغەمبەر تۆۋەنكى ھەدىسنى شۇ دەيدۇ. ھېچقانداق تەسىر بولمايدۇ. نېمىشقا؟ پەيغەمبەر سۇۋەيبە دېگەن ئايال ئازاد قىلغان، ئەبۇ لەھەبنىڭ ئازاد قىلغان ئايالىنى، نېمە، ئازاد قىلغان ئازادگەر قۇل ئايالنى ئۆزى نېمە قىلغان؟ ئېمىپ چوڭ بولغان دەيدۇ. ئىبن شىھابتىن رىۋايەت قىلىندى. دېدى ئىبن شىھاب، خەۋەر ماڭا ئۇرۋە شۇنداق دەپتۇ، جەزمەن زەينەپ ئەبى سەلمىنىڭ قىزى خەۋەر بەردى. بۇ قىز شۇ ئىبن شىھابقا شۇنداق دەپتۇ، جەزمەن ئۇممۇ ھەبىبە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئايالى بولغان ئۇممۇ ھەبىبە دېدى. دېدىم مەن، يا رەسۇلاللا، ئالسا مېنىڭكى سىڭلىم بولغان ئەبۇ سۇپياننىڭكى سىڭلىسى نېمە قىلسا، قىزىنىچۇ ئالسىلا دەپتۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايال بولغاندىكىن بۇ ئۇممۇ ھەبىبە يەنە خوتۇن ئېلىپ بېرىمەن، ھەتتاكى مېنىڭ سىڭلىمنى ئالسا دەپتۇ. مۇنداق. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «وتحبين ذلك؟» شۇنى ياخشى كۆرەمسىز؟ چۈنكى ئايال كىشىنىڭكى ئەسلى تەبىئىتىدە كۈنلەپ بۇنى ياخشى كۆرمەيدىغان گەپ. ئىككىنچى خوتۇن ئېلىش ھەرگىز بىزنىڭ، بولۇپمۇ ئۇيغۇرلارنىڭ ئايال قوبۇل قىلالمايدۇ يەنى. ئەمدى ئۇ چاغدا ئەرەبلەردە ئادەتتە بار. ئەمدى ئادەت بولغاندىن كېيىن ئېغىر كۆرمەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى ئەسلىدە بولغاندىكى ئايالىدىن بۇنداق ئىشنى ياخشى كۆرمەيدىغان، شۇڭا ھەيران قالغان گەپ. سىز ياخشى كۆرەمسىز بۇ ئىشنى؟ دېگەندىن كېيىن دېدىم مەن دەيدۇ. يا رەسۇل، دېدىم مەن، ھە، ياخشى كۆرىمەن. نېمىشقا؟ چۈنكى مەن ئەمەسمەن سىزگە، سىلىنى مەن خالىي قويغۇچى ئەمەس. مانا نېمە قىلغۇچى؟ مۇخلىيەتۇن دېگەن خالىي قويغۇچى ئەمەس. يەنى خالىي مەندىن باشقا يەنە بىر ئايالغا مەن سېنى خالىي قىلىپ، بوش قىلىپ، سىلى ئېۋالسۇن دېگۈچى ئەمەس. ۋە ماڭا ياخشى ئىشتا ماڭا ئورتاق بولغان كىشىنىڭ ئەڭ ياخشىسى مېنىڭ سىڭلىم. ياخشى ئىش قەيەردە ياخشى بولغان بولسا، شۇ ياخشى ئىشقا ئورتاق بولىدىغان ئادەمنىڭ ئەڭ سۆيۈملۈكى مېنىڭ قىز قاردىشىم بولىدۇ. شۇڭا مەن سىلىگە ئورتاق بولدۇم. بۇ ياخشى، ياخشى ئىشقا مېنىڭكى باشقا ئايالدىن ئېلىپ ئۇنىڭ سىلىگە ئورتاق بولغاندىن كۆرە، مېنىڭكى قىز قاردىشىم مۇشۇنداقچۇ بولسۇن دەپتۇ. ياخشى كۆرىمەن دەپتۇ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن بۇ ئىش ماڭا ھالال بولمايدۇ دېدى. نېمىشقا؟ چۈنكى مانا كىتاب نىكاھدا ئۆتتى. ئىككى ئاچا سىڭىلنىڭ ئۆزى بىر نىكاھدا ئېلىشقا بولمايدۇ. شۇڭا جۈپلاشقان. شۇڭا دېدىم مەن، يا رەسۇلاللا، قەسەم ئاللاھقا جەزمەن بىز سۆزلەشىشىمىز بىز جەزمەن سىلى ئالىدىكەنلا، ئىرادە قىپلا، مانا ئەبى سەلىمىنىڭكى قىزى بولغان دۇرراخان دېگەن قىزنى ئېلىشنى سىلەر ئىرادە قىپلا. مۇشۇ گەپنى دېيىشىۋاتىمىز. دېگەندىكى دېدى پەيغەمبەر. ئىبنەتۇ ئۇممۇ سەلىمە، ئۇممۇ سەلىمە قىزىمۇ؟ دېگەندىكى دېدى مەن، ھە، دېسەم دېدى پەيغەمبەر. قەسەم ئاللاغىكى ئەگەر مانا بۇ دۇررە دېگەن بۇ قىزنىڭ ئۆزى مېنىڭكى قۇچىقىمدا مېنىڭ ئۆگەي قىزىم بولمىغان بولسا ئىدى. بۇنىڭ ئاپىسى مېنىڭ ئايالىم. مۇشۇ بولمىغان بولسا ئىدى، يەنە ئۇ ماڭىچۇ ھالال بولمايتتى. نېمىشقا؟ چۈنكى بۇ ئايال، بۇ قىز بالا مېنىڭكى رىزائەتتىن بولغان قېرىندىشىمنىڭكى قىزى. چۈنكى ئېمىتكەن ئىدى مېنى ۋە ئەبۇ سەلىمىنى سۇۋەيبە دېگەن ئازادگەر، ئازاد قىلىنغان ئايال شۇ ئېمىتكەن. ئانداق بولغاندىكىن ماڭا سىلىنىڭ قىزىڭنى ۋە سىلىنىڭ قېرىندىشىڭنى، قىز قېرىندىشىڭنى ماڭا ۋاي ئاسا، پاسا دېگەن گەپنى توغرا ئۇنداقچۇ دېمەڭلار. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. دېدى شۇئەيب، زۆھرىدىن رىۋايەت قىلىپ، دېدى ئۇرۋە، سۇۋەيبە بولسا بۇنى ئەبۇ لەھەب نېمە قىلغان، ئازاد قىلىۋاتقان، نېمە ئۇ، ئازادگەر قۇل قىز ئايالتى. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئۇ ئۇممۇ سەلىمە ۋە ئېرى بولغان، بۇرۇنقى ئېرى ئەبۇ سەلىمىنى ئېمىتىپتۇ. ئېمىتكەن بولسا، يەنى ئازاد قىلىنغان ئاياللارنىڭكى ئۆزىنى، مانا بىر ئادەم، ھۆر ئادەمنىڭكى بالىلىرىنى ئەمسە، ھېچقانداق چاتاق بولمايدىكەن. دۇرۇسچۇ بولىدىكەن، دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. ئەجەب چىقىپ كېتىپتۇ.